أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توليتم إلا قليلا منكم وأنتم معرضون. قرنتكم درشو تاغيكي دي يهود قولوا لن تمسنا النار إلا أياما معدودة أو دي معدودة بباركي تقريبا دري قول ما بيشكلوا فذيك يقول ده حضرت عبد الله ابن مسعود رضي الله تعالى عنه أغفت الشيء شيء سكسان أغوث الطريقة جو ركروا أو ابن مسعود ده غيرت كروا أغوث جماعت يستروا داغي وجدا چه أغوث بدعات كروا ده قسم چه يهود بدعات كروا او دا حضرت سلمان رضی اللہ تعالیٰ عنہ روایت دا ابو دردہ سرا رضی اللہ تعالیٰ عنہ کہ نبی علیہ السلام حضرت سلمان تولیو سلمان ابو دردہ تولیو عامر سلمان افقہ منکا یا بلا من کسب سیئتن کے مخکم اصول کی دا خبرہ خودلے ہوئے کہ اسلے گناہوں کی نداغر پذلے کے یو توردہ پیداشی او یو گناہ چوکی او دے داغینا وانوگی نو دا گناہ بل گناہ تراکا گی تردی پوری چی دے پاک گناہ کے منحمک شی او گناہونا پتہ باندے احاتو کی او دا دو دزلو طول اطراف دا گناہونا راگیر کی نو دے بیا دا طبیعت پا اعتبار باندے گناہ تمائی دے او معاصی دادتا مستحسن کاری او کم چیزا اللہ تابداری دی اغدتا بدیخ کاری او دیدا سی چیزا که سفراوی سلے چیزا اغا طبیعت بلکل بدل شی کم سلے چی اغدتا بدی گناہونو کی معاونت کی از اغدتا فخی او کم سلے چی دیدا دی گناہونو ندری کی نو اغدتا بدی شی اور قرآن عظیم دا سری بارہ کی سورت روم کی ویلی دی آیت نمبر 10 کی ثم کان عاقبت الذین اساؤوا السوء دا اساؤوا معنی سدا دا معنی نہ ہے کہ یورز گناہ ہو یورز گناہ ہو تو بندہ شان دے سیوا دا انبیاء نے چاہا معصوم دی اساؤوا معنی چی دے گناہ بانی مستمر پاتی شا مدد دا انجام دا عاقبت آغاز جہنم دے دن تکی بلا من کسب سیئتا و احاطت بہ خطیئتہ مانا دادا چی احاطت بہ حسناتی ہی خطیئتہ ددو پا گناہنو باندے ددو پنے کو باندے ددو گناہنو احاطہو کا مانا احبتت ہا او گناہو نیکیو لسکلے بربادے کن نو چی نیکیو لبربادے کن ددو نیکی پاتے نشو او قیدہ دادا چی محیط دا دا محاط اغیح لیلی نو احاطت بہی خطیعتو ہو دا دن اکیو لگی وی او گناہونا دا پا غیبانی محیط شو نو چکل گناہونا محیط شو نو دا طبیعت پہ اعتبار باندے عاصیو کر دے دا او قرآن کی تیرا دی اِنَّ جَهَنَّمَ لَمُحِیطَتُمْ بِالْكَافِرِينَ دے وقت کافر بلے گئے جہنم پیٹی دی چاچی شرک کو او دی کیا مانا ماتا سر مداری پکڑا دہا موردین کھڑی دا چی من کسب سیئتا و احاطت بہی خطیئتا ہو مانا دا چی صدت علیہ مسارک النجات دا نجات دار بندش دا کما تشریک موقع ندا ہم دا دی مفاد دا نجات دار سنگ بندش دو نیکی کولی لگی کڑی وی گناہ دیر کڑا دا دا طبیعت ثانی گناہ شا دغه نیکۍ د دې ګناهونو را غونډې کړې
او ختم کړي وقدمنا الى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا نو چې کله هغه لرې شوې نو دې د طبیعت په اعتبار باندې عاصي شو او دې حد ته ورسېد چې څوک د ده په عیسیان کې امداد کوي هغې خوښي په چې څوک یې منې کړي نو هغې بدې شي او څوک وایي د سیئین مراد دی شرک و احاطت به خطیئته دا د ابن عباس مانا ده احاطت به خطیئته دې شرک په ده باندې داسې احاطه وکړه چې په ده باندې ختم قلب ولګېد او ده ته د ایمان توفیق میلاو نه شو نو دغه کسان اصحاب النار دغه جهنمیان دي او فاولئک دی په بلا من کسب سیئتا و احاطت به خطیئته باندې تفریق اور پھر دیو سو آیات کی والذین آمنوا وانصر اولائک آلتا اولائک راولے فائن راولے دیو جنان ہے جہنم تطلو دا دی سبب سا گناہ دے او جنت تطلو دا دی سبب دا اللہ فضل لے اور حدیث جی حدی کہ پتا سو کیا وطن بستا سو عمل خلاص نکی مغورتے ولا انت یا رسول اللہ قال ولا انا الا ان یتغمدنی اللہ بفضلہ و برحمتہ نو جنت تتلو دا دا اللہ پا فضل دی فرم پا جنت کے مراتب کے ساتھ ملے گی نا بستا دا عمل مطابق بھی لگے گی وَإِنْ أَخَذْنَا مِثَاقَ بَنِي إِسْرَائِيلِ دا دیز ہے نا خطاب شروع کی گی درین اور پا دی خطاب کے دا بنی اسرائیل پر اتری ذکر کی گی داغی پلیتی دا انکارهم من الاوامر و اتیانهم بالنواہی او دا دیتا تمہ دی خطاب دا پا تخفیف تا دا مخ کی خطاب تا تمہ پا تخفیف و بشارت بانوا داغی نمخ کی چکم خطابو داغی تا تمہ دا پا ترغیب باندیا و اذا خدنا میثاق بنی اسرائیل او کل چواسمو وعدد بنی اسرائیلنا اخذنا میثاق بنی اسرائیل دا متضمن دے قسم لرا متضمن دے صدر قسم لرا یعنی معنی دا و اذ استحلفنا بنی اسرائیل کل جما لغونا قسم لولا ورد لا تعبدون الا اللہ لا تعبدون الا اللہ لا تعبدون دا جواب دا قسم لے لا تعبدون سے جواب دا قسم او تاسو قسم نو دا اذ اخذنا میثاق بنی اسرائیل دا مانا ندا دا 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 قسم مانا دا دا چی استحلفناهم یا احلفناهم وقلنا لهم لا تعبدون الا اللہ ما بولا قسم ورکلو قسم مولا ورکلو لا تعبدون الا اللہ چی دہی چا بندگی بنکوئے بغیر دا اللہنا دا پتیزے کی توجیگانی دی پینزو تقریباً نیو تو جی دادا لا تعبدون الا اللہ او پا عبادت دا غیر اللہ نکو اڑ باندے اللہ پا قسم ورکڑے دے خلق اللہ تا سلوک سورت آل عمران کو رہے او صدر فیت مایت ہوئے آل عمران قل یا اہل الكتاب تعالوا الى کلمة سواء بیننا و بینکم اللہ نعبد الا اللہ وے اے کتاب والو راشے اغا کی دیتا کہ زمون گا استاسو میں اس کے برابر دا اغا کی دیتا کہ زمون کتابیں پیش کی استاسو کتابیں پیش کی اللہ نعبد الا اللہ ولا نشرک بہی شیئا چی من بدے ہی چا عبادت نکو بغیر اللہ نا دا دا حدیث مفاد دے افضل ما قلت والنبیون من قبلی لا الہ الا اللہ ولا نشرك به شيئا او نبه صدار کو دا اللہ سر حصوک لا ملكا مقربا ولا نبيا مرسلا ولا وليا مقربا ولا يتخذ بعضنا بعضا اربابا من دون الله او نبه جوڑی او زمین بلر رب غیر دا اللہ من بفلتا ترب نوائی من برب وی اللہ تا عدی بن حاتم رضی اللہ تعالیٰ عنہ تپوس کو یا رسول اللہ
ما كنا نعبدهم مو خدا خپل علماء و عبادت نو کړه او نو موږ وې ته خدایان وایو نو نبی علیہ السلام ورته وی الیس کانوا یحلون لکم و یحرمون فتاخذون بقولهم ولدی علماء با تاسو له بعض سوی را وا کول بعض به نه را کول تاسو به داوی په قول باندې عمل نکاو نو ورته دا کار کوم کاو نو نبی علیہ السلام یې هو دا هو دا کدا خبره ده بس دارنگی سورت توبہ تا سن گو رہے آیت نمبر 31 سورت توبہ او آیت نمبر 11 اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون اللہ والمسیح ابن مریم دوی جنکلو دخل علماؤنا دخل پیرانا ارباب من دون اللہ او دوی دو عیسیٰ ابن مریم نرد جو کلو وما امروا الا ليعبدوا اله واحدا حقیقت حکم نو شے مگر دی جی بندگی کی دی کیو الہ لا الہ الا هو سبحانه عما یشرکون دا اللہ نہ بغیر بل الہ نشتا سبحانه عما یشرکون حقیقت اللہ نہ سبایا ہے اللہ دا غیر نہ پاتے دارنگی سورۃ حج کے سب اختمایات ہو رہے حج آیت نمبر 40 الذين اخرجوا من ديارهم بغير حق آگسان چاہوئی دخبر کرنا شلیشیو بغیر دس جرما اس جرم نو الا ان یقولوا ربنا اللہ زر جرم جرم دغو چاہوئی رب دمونگ اللہ دے چاہوئی رب منگ اللہ دے ولا عیب فیہم غیر ان سیوفہم بہن فلول من قراء الکتائب نور جرمی نو بس دل ایو جرمی چیدی بے رب منگ اللہ دے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ چکلا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ خلق را گر کرے او غردولے ہو او ابو بکر سبرا گئے او اغو نبی علیہ السلام علیہ وسلم او روچہ تکا نو خلق تبی وی اتقتلون رجلا ان یقول ربی اللہ فدی وجنے کی دے وی رب ما اللہ دے دار آغد مرک خبر آنا او بیا چکر نبی علیہ السلام ودری دے او اگا تکلیف مکلیف دے سکم شر نو نبی علیہ السلام اگا خلق تبی وی انما بعثنی اللہ بذبح انما بعثنی اللہ بذبح سید ابن حبان دا روایت راغسته احنا ابو جہل ورتوی لی یا محمد ما کنت جہورا تو خدا سے سخت سلے نہیں داور سخت قبل کی نہ ہوتے انت من تو یہ تو پائی کی ابھی ادھا بدر پورد من یعان آل کر ما اوی انت منهم انما بعثنی اللہ بذبح دا ولی اغوهلی ربی اللہ رب ما اللہ لے ولولا دفع اللہ الناس بعضهم ببعض لہدمت صوامع وبیع وصلوات کہ اللہ رب العزت دا بعض خلق پا بعض نکم زورے کولے دا عبادت زین بوران شیو حضرت شیخ رحمہ اللہ دا غیر شیرو اغب اوی بمن الدین کشف العیب عن کل کاذب وعن كل بدعي اتى بالمصائب ذا دين له شد هر دروجن عيب بخكار كه او هر مبتدي چ اغه مصیبت په دین کې راولل دي بدعت هم مصیبت ده بدعت شه مصیبت بابا د بدعت تعریف کی وی اگر پرسی زمن تفسیر بدعت بلای در لباس دلبری هست ته زمانه د بدعت تپوس کې مې بدعت د یار په جامه کې دشمن ته وایي جامع دیارا گوشتی دے دشمن ویا بینی تمہارے را عصائے ویا ابو بکر نام کافری حس یا تو پمار باندھ گمانو کی چیز آمسا دا نٹھک بدر کی او یا تو یو کافر دنو ملا ابو بکر کی دے نتا ابو بکر پلوم باندھ ہو کافر نمو سننے دی لا تعبدون الا اللہ ما تاسونا قسم در کرو جستاسو دی قسمی چتا سب اللہ کے سوا بندگی نے کہا
وبالوالدين احسانا ده بالوالدين احسانا دا با یا پا امر پورے متعلق دا او یا پا مضارع پورے ہاگا پا مانا دا امر دا تحسنون بالوالدین احسانا یا احسنوا بالوالدین احسانا احسنوا بالوالدین احسانا دائما توجیہ پدی کے دادا کہ لا تعبدن مخ کے ان مقدر دے ان مقدر دے او دغا ان داغے سر حرف جرم دے داغے سر سے دے حرف جر نو ان سر حرف جرنا حذف شو او کلت ناصب لری شو نو فعل رفع واسو فعل جرم کو تقدیر دا دے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ بِأَلَّا تَعْبُدُوا إِلَّا اللَّهَ بِأَلَّا تَعْبُدُوا او کلات امام غصلوت بنی اسرائیلنا فدی خبرہ چھے لا تعبدو الا اللہ بی اللہ تعبدو الا اللہ چھے تا صبح بغیر دا اللہ نا بلتا بندگی نکوئے و بالوالدین احسانا و بی ان تحسنو بالوالدین احسانا و بی ان تحسنو لا تحسنو دا ان لاندے نہیں دا لا لاندے نہیں دا ان لاندے وبأن تحسنوا بالوالدين إحسانا ذك لا تعبدون إلا الله دا بلفظ کے نفی دا خو پا مانا کے دا اثبات مؤکد دے تو مانا کے شئے دے اثبات مؤکد بل زندہ دا سی کہ انت ترس چا سوچ نہیں کرے او خو مخلقے یو مانا کی او مانا غلط ہے لیکن تو سورت انعام راوڑ ہوئے قل تعالوا اتل ما حرم ربكم عليكم الا تشركوا به شيئا وبالوالدين احسانا حدل تمانا کی عام خلق وہ راضی ہے کہ ولن تصاج پتہ زبان دے اللہ بن کڑی پتہ زبان دے اللہ حرام کڑی دی شرک بنا کو یہ دا حرام کڑی دی شرک بنا کو یہ معنی سو شرک کو وبالوالدين احسانا اور تو مور پلار سر احسان بن کرے مانا تو سر کرنا او عام خلق دی تو سوچ نہیں کی پدی کہ سمر میں اشکال رہا ہے چکل شرک حرام شو اللہ تشرکو بھی شیعا شرک نہ کہول حرام شو شرک نہ کہول حرام شو دمور پلار سر احسان حرام شو نظام خبر عکس شو سوال بنے پوچھے گا نا اور حقیقی سوال دے گا نا اصل کی ماتا سے ہو قاعدہ خود لے اور کل کی قاعدہ تا سو تیار دے دادے گران کرے قاعدہ دا کہ کل کر دو فعلا نہ پمادہ کی یہ بھی خوب مراد کی جدائی نصرت انبیاء کیا دی وحرام علی قرۃ اہلکناہا انہم لا یرجعون انت حرب پمانا دا لازم بان دے حرب پمانا سے نقول تعالو اتل ما حرم ربکم علیکم راشے چھولو رمتا ساغا چھ اللہ پتا سو لازم کری دی شرک بنا کوئی دا بانی لازم کری دی دا مورو پلا سر با احسان کوئی دا بانی سے کری دی دا اشکال ختم شد کپا دش اشکال خدا علا چھ تا سو زمان قیدہ یادی او دا قیدی چھنی یادی ہم مر کے دیتے تھے آیات دار سے سری مانا کی طرف سے چاہتا سکنے نہیں کھڑے چیزوں نے استاد نہ تپو سکم ہے استاد کہ شرک آدم دا شرک اللہ تو شرک بھی شیعا دا پنگ بانے حرام شوئے دے مانا سے شرک پکو اچھے دا مون پرانسر احسان حرام شوئے دے او بالوالدین احسان حرام تصمانی اللہ حرام کری دی نسیر کمور پلا بھو دا بھی کلمیت سوچنے دے احسان بکوئے دا مور پلار پر احسان نو تحسنون دا پلا تعبدون بانے عطف دے دا اللہ دے بی اللہ تعبدو الا اللہ و بی ان تحسنو بالوالدین احسانا و بی ان تحسنو نو ان مراد دے او بیا ان تی دے سرد حرف جرن حضر شو
سرد حرف جر نه حذف شو. ولې؟ ځکه انت و دا وسیله وه د باب داخلېدو دپاره په فعل باندې. چې کله وسیله ختمه شوه نو هغه اصل هم ختم شو. نو چې کله ان داخلېده نو ان هغه فعل له جزم ورکوه، ان هم لاړ شو، بام لاړه، نو فرتفع الفعل، فعل بیا هغه خپله رفعه. یا لا تعبدون په موزید نصب کې دی علی الحال، تقدیر دا دی اخذنا میثاق بنی اسرائیل مقدرین لهم التوحید ابدا، محمول علی المعنى، محمول علی المعنى، مقدرین لهم التوحید ابدا ما عاشوا ترکم پوری چې دوی نو ما د دوی لپاره مقرر کړی چې دوی بجن د توحید تیری، چې دوی بجن بس دی په توحید باندې. سلورمه توجیه دا ده چې لا تعبدون لفظ دفظ خبر دی، معنا یې نهی ده او قول محذوف دی. کلا جواب اسما لوز بنی اسرائیلنا نو ما ورته وی لا تعبدوا الا الله، لا تعبدوا الا الله، بغیر الله نه بل چا بندگی مو کوي. واحسنوا بالوالدین احسانا، کلا کلا یو مفسر لکه مثلا بے زاوی اغه دو بالوالدین سر ته سجن رايسي وتحسنون بالوالدين احسانا، يا او احسنوا بالوالدين احسانا دوري ويسدي دا دې ته پانا کدا خبر په خبر باندې پاتې شي او دا په معنا د انشاء شي نو بیا تحسنوا بالوالدين، او که خبر په معنا د انشاء شي نو بیا احسنوا بالوالدين. او پنځمه توجه دا چې لا تعبدون دا حال دی خو حال محذوف دی، حال څه دی؟ محذوف دی. نو معنا دا اخذنا ميثاقهم قائلين لا تعبدون الا الله، ما دعونا الله دوستو په دې حال کې چې موږ ویل کیو چې بندگی بنه کوئ د هیچا بغیر د الله نه. دا سو توجه گانا شکر دیو پینزر رسو دا آیات تی رازی وَإِذَا خَدْنَا مِيثَاقَكُمْ لَا تَسْفِقُونَ دِمَاءَكُمْ فَذِكِمْ دا پینزر توجه گانا دیو فَذَا بَذَانا جُرَا وَعِدَا دا پینزر ما یاد کن او دا غا پینزر بَذَانا جُرَا دا توجه گانا دا املام لکلی دی تفسیر بیضاوی لکلی املام لکلی بیضاوی لکلی املاء ما من به الرحمن دا دی من کتاب دی ابو البقاء العسبری ابو البقاء اللہ دی پی رحمو کی اگر او دا سی کتاب دی کرے دی چی نظیری نشتا مخی دا املاء و مامن نبی رحمان قنم بانی قیو جل کتابو غیر محققو وز دا اتبیان قنم بانی چاپ تے قدو جل دکی محقق تے او دا کوم چې د اتبیان په نوم باندې چاپ دی نو دا که تاسو واغست نو دا ډېر ښه دی ځکه څه بره کتاب ملا کار کړی دی او څه پیلانې محقق کار کړی دی نو بای کې فائدہ ډېره ده. املاء ما من به الرحمن حضرت شیخ رحمه الله تعالی هغه به د دې وصیت کو چې د هر یو سړی چې هغه د قرآن د نحو د نهي خدمت کول غواړي نو د هغه دپاره املا ضروري ده، او د نحو د نهي نه چې د قرآن خدمت وشي نو د قرآن معنا په هغې باندې سړی ښه پوهېږي. یعنې د قرآن چې کوم مراد دی او د لفظ معنا دا صرف ته محتاج ده. نو صرف او نحو دا د طالب دپاره ضروري سیزونه دي. او کلا جواز مالا وز بنی اسرائیلونا او قسم میں ورکا خویلا چتا پدی باندے چی بندگی بنکوئی دی چا بغیر دا اللہ، یا کل چی مالا وز بنی اسرائیلو آغاز بی اللہ تعبدو اللہ و بی ان تخسنو بالوالدین احسانا. دری ممانا لاوا چکل مالا وز بنی اسرائیلونا محمول المانا کرنے میں مقدرین هم التوحید و عبدا ما عاشو ترکم پوری جستاسو جن دی
نہ توحید نہ منائے نہ توحید نہ بغیر بجوند نہ تیرا ہے او سلورم مانا دا جل فضل فضل خبر دے مانا مانا دا نہ دا نمانا قلنا لهم لا تعبدوا الا اللہ یا دا چدانا سب بنا بر حالیت تے خو حال محلوف تے اخذنا میثاقهم قائلین لا تعبدون الا اللہ قائلین لا تعبدون الا اللہ او دمور پلا سر بے احسان کوئے گھری صداران ہوئے تیمانا مسکنان سرا اوائے خلق تحسنن خیست خبرا قولوا للناس حسن مادارا چھے اس لئے قول الناس وبینوا صفت النبی صلی اللہ علیہ وسلم خلق ترشیا ہوئے او دا نبی علیہ السلام صفات تیری اغبیان ہوئے او حسن من قولا حسنا حسن ورطا دا مبالغی دا وجنی ویزن ازن بشانتا یعنی قولا حسنا فکار ہے قولا حسنا وذا حسن قضي حسن ونوي يعني مبالغة في الصدق وعقيم الصلاة او كوي اغموز تفتا سباني فرس شوية ساس بدين كي مراد قد نموز باندي اغده تفرس شوية باغوي ماين اغوي في ملت كي او زكاة ورقوي وهذا كذلك ثم توليتم الا قليلا منكم بياوري ذي تاسودي كي التفات ده توجید خطاب دائدہ کا خلق توقع ثم تولیتم الا قلیلا منکم یا تاسو اولیدائی مگر لکتا سنا وانتم موردون عن الوفائی بتا تاسو سمتا عدمان یوفانا کوئے یا وانتم موردون عن الفکر والنظر فی آخبت ذالک تاسو مخعلا ان کے دے پا عاقبت کی تاسو فکر و نظر نہ کرو دا یو آیات پا دے یو آیات کی اللہ پاک دا انبیاء تل مشن خود لگو تو سو چکے دا نبی دا مشن غٹ غٹ دا فید وزی یو دفع تعلق باللہ دیم تعلق بالناس تعلق باللہ اور تعلق بالناس لا تعبدون الا اللہ دے تعلق باللہ و خود پدی کے مرتبی نشتا پدی کے اتق اللہ حق تقاتہ اتق اللہ او حق تقاتہ ہی مستطاع بل دبانجانو سر جی کل تعلق پیدا کھاؤ نو ببانجانو کی قسم نہیں یو اگا قسم جستان اوچت نو پاگے کے تو کیوں نو اوچت روا غصت ہو وبالوالدين احسانا بل اغا خلق يا غصا سر مساوي له نو وزير قربا عزيز و عزيز نہ کم نہیں وزير قربا بیا اغا چستانه کمزوری نو کمزوری یو په اعتبار د اشخاص دي یو په اعتبار د مال دي په اعتبار د اشخاص دي کمزور دي واليتاما یتاما او پا اعتبار نماز تو کمزور ہے والمساکین اخر کی ٹول راجا مکر وقولوا للناس حسنا دا اللہ رب العزت دا عبادت تا دو طریقے خود نے اقیم الصلاۃ واعطوا الزکاۃ بدن بلگے او مال بلگے گورا دری کر سیدھے وہ پدے دریو کرخ کے ٹول انبیاء دعوت رواز بلکہ دا بولو کہ پدے دریو کرخ کے دا اخلاق و اصول بیان کر دا اخلاق و اصول بیان کر دا ایمان اصول بیان کر خدا سے حس کی تب دلے کی شکر حضرت شیخ رحمہ اللہ سورت عراف کی بے تحقیق کا استفارہ بھی کتاب لکھنے دے تو اخلاق بننے ابن مسکوے اگر کتاب لکھنے دے پا اخلاق ماندے خود قرآن دے یو آیت مقابلہ نہیں کر قرآن جی تم اصول ذکر کر داسی اصول ہی تو کچھ بیان ہے وَإِذَا خَدْنَا مِيثَاقَكُمْ او کلا چما تاسو نے قسم در کو جس تاسو دی قسمی لا تسفکون دماءکم کہ دخل قومی من تو یوئے لا تسفکون دماءکم مانا استحلفناهم
اللہ تصدیقو دماغکم جتا سبتیو بلوینن تویوائے یا المراد دے المراد دے مقیدہ کہ احلفناہم وقلنا لہم لا تصدیقون دماغکم یا المراد دے او با باغ ان باند داخل شروع ان سرد بانا او حضب شوئر او فعل رفع غصے او کلا جماع قسم در کتاب صلاح وعدم ادنوا غصا بی اللہ تصفقو دماءکم ولا تخرجو انفسکم من دیارکم ولا تخرجو انفسکم من دیارکم نو حرف جر سرد ان حضب شو او فعل رفع غصا یا پو موزید نصب کے لئے علی الحال مانا اخذنا میثاقهم مقدرین لهم عدم الصف کے عدم الصف کے صف کو دما بتا سن کر پدی با نما تا سورا قسم در کرے او پدی حال کے کہ تا سما نے تو یہ ان کی ویرا یا لا تصفقوا دماءکم لفظ خبر لے او معنی نہیں معنی انشاءاللہ او پنجم دا حال محدود تھے انہیں اخذنا میثاقهم قائلین لهم لا تسفكون دماءكم ولا تخرجون انفسكم من دياركم او لا تسفكون دماءكم مانا دادا کہ لا يتعرض بعضكم لبعض بالقتل والاجلاء للوطن اللہ تاسما ویلو سیو بل تبا تعرض دیم کوئی سیو بل ملکہ ویلو وطن میں اباسائے قتل در رجل غیر نرا دائت قتل در نفس ولی ذکا دوی پا نصب و پدین کی یو پا نصب و پدین کی یو نو دو چی مست پا نصب و پدین والا سڑے ملکا رضا سید اللہ قضان تے ملکا یا لا تسکون دماء اکم دا تابیری پا دماء اکم سرولی ہوکا چھے تقاتلو کیا نتبا قصاص کے گئے نشی بل دی ملک نظام دی ملک چھے بل دی ملک دا قرآن طریقو تو ہوگو رہے اخلاق خی او پدا سا انداز مانی خی چھے داگے عقبتم بدتا تا خی او سو کوئی لا ترتکبو ما یبیح شفک دمائکم و اخراجکم من دیارکم اگر کارو نمکہ ہوئے لا تسفکون دمائکم مانا سے کار مکہ ہوئے جس تاوی نبی توشی لا ترتکبوا ما یبیح شفک دمائکم ولا اخراجکم عن دیارکم دا سے کرم کوا چستاوی نے پتوشی او دا سے کرم کوا چیز کوری خلق شڑی او یا لا تسفکون دمائکم دا دی مانا دا دا چی لا تفعلوا ما یردیکم دا سے کرم کو چتا ہرا کئی ویصرفکم عن الحیات الابدیہ ویصرفکم عن الحیات الابدیہ او تا دا ابدی جن علی قتل پہ حقیقت کے دا تا دا ابدی جن علی دا ابدی جن علی علی دنیا دی بربادی گی کرا چواب مالو استا سنا چنبت ویدی ابلوی اونا بشان ایل نبو باسے او بل انفسکم من اخوانکم دیبا امام کی تعداد خودلو اذا دخلتم بیوتا فسلموا على انفسکم لازم ما دو توجیہ گانے کرے انشاءاللہ دے برای شکر دنور کے یہ توجیہ میں دا کرے چھو پیو بلو سلام چھو پیو بلو ایو توجیہ دا چھو بیوت نمرات دی مساجد او انت بیوت بیوت تراغلی مساجد کے مرد فی بیوت اذن اللہ انطرف و اسر پی اسمو اذا دخلتم بیوتا فسلموا على انفسکم ذالا سلامتی دعا وغار سلامتی او لو سلامتی دا اللہ پر رحمت کی دا نو کلش جمعت دن نوزے نو اللہم افتح لی ابواب رحمت کی سلامتی دعا وغار بیا اقرارو کتاسو اتاسو سم گوائے بیا تاسو ایدو اکسانو وجل بتاسو یوبل او شرد بتاسو یوڑل اتاسونا دخلو قرونا تظاہرونا علیہم بالاسم والعدوان او تاسو بداغن خلاف کاؤ فسبب لئسم او دو عدوان اسم او عدوان ددی او مانا کرنے دا سحل ابن عبداللہ تستریو سحل ابن عبداللہ تستریوی
الاسم والشرك اسم سے تو ہوئی شرک تو ہوئی دب تفسیر سورۃ مائدہ کے جدا اسم اور دوان پر دوان دے کر آگلے دے نو ال تفسیر حلمانی جدی مانا کرے دے سالی میں عبداللہ تسری پاہ والا باندے جدی اسم نمرد شہ دے شرک اور دو عدوان نمرد دے بدعت دو عدوان نمرد شہ دے بدعت زمان شیخ اللہ علیہ برحمت اللہ کی اگر دا اسم اور دو عدوان یہ مانا کرے وی الاسم و ما کانا محرم الجنس اسم صدوی چھ محرم الجنسی لگم حرامی اور غیرم حرامی ہے کہ زنا شرک لگم حرام نے اور غیرم حرام نے اول عدوان ما کانا محرم الحد ما کانا چھتا غیر تحدید حرامی دا تاکر لکم تحدید جو کرے دے لکم مطلق دعا شتا خود دعا دو پارا تحدید خیرات شتا صحابی پر موت سے خیرات نہیں کرے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ سعد بن ابی وقاص اگر آگے او نبی علیہ السلام تو یا رسول اللہ مور میں ملاوا او زبارو ما افیجئنی ان اتصدق عنہا زب جہاد کو مدد دو دی پسرا گلے مالا دا جائز دی چیز بس خیراتو کما نبی علیہ السلام میں او ناظر آگے او یو خوب کوئی خوب کوئی غیواغ سر او خلقو تیوی حادیه لئم سعد لذی سواب دی زمان مور ترسی نبی علیہ السلام خود خیرات میں نمنا کرے خوب خیرات کی چیز تحبیب کیا پاولا دویما دریما رضبانی سویہ سبی کی کیا وما حامل کے سلین کے دن دکار شویتا ہو برسی منانا ندا کیوں سلو نے بدعات بدعات منو جوڑے او کار سکھے نو کار با اللہ در رضا مطابق کے بدعات جو ہوئے دا نہایت ناروا کار دے دا بدعاتنا نبی علیہ السلام منع کرے دا یہ حدیث کی راضی دا حدیث صحیح حدیث تھے او گن کی تب عمر آغاز تھے نبی علیہ السلام فرمائی لیو بدا الاسلام غریبا وسیعود غریبا اسلام کمزور راغلے ابھی اب کمزور کی گی فتوبا للغرباء اگر غرباء چیز اسلام سر معتنق دی اعتناع کی کڑے غرے ورکڑے دا دا ہوئی دا پارو خوشانی دا خلق تقوس کو من ہوئی رسول اللہ قال الذین یصلحون اذا فضل الناس چی خلق قرآنی او دزان جو کڑے او یو روایت کہ ازی النزاع من القبائل دا قبائل اللہ مثل قسان رہو تھی او بل روایت کہ ازی اناس صالحون قلیل فی اناس سوء کثیر او داغوی مخالفین داغوی دو تابدارونا کمی او دو معاویہ ابن ابی سفیان رضی اللہ تعالی عنہ یہ روایت ہے وہی نبی علیہ السلام یہ کہ عرفات دو او یہ فرمائے الا ان من قبلکم من اہل الکتاب افترقوا علی اثنتین و سبعین من اللہ ساسنا مخینی خلق بہت ترلو کی تخوشی ہو وإن هذه الملة ستفترق على 73 فرقة 72 في النار وواحدة في الجنة هي الجماعة وإنه سيخرج في أمتي أقوام تجارى بهم تلك الأهواء زما أمتك با سخلق پیدا کی تجارى بهم تلك الأهواء او ذغب ذكنا بيلي ونيكي كما يتجارى الكلب بصاحبه لگا سن کے لیے ونے اس پہ اگر سڑے ہو جی کے والے ونے کی گی دارنگ پتی بھی دعاؤ تو بدا خلق لی ونے کی گی اولایت کامل ہو عرق ولا مصر الا دخل ہو ہم در در رگ اور در جو بات نہیں ہم در بیدت بہت داخل سے لگا سن کے لیے ونے اس پہ سڑے ہو جی تھی اور اگر ہر رگ تد آگر در حال ہو رسی بدعت دا پا افعال کم دے پا اقوال کم دے او نبی علیہ السلام نے پیرا یہ حدیث بیان کر حضرت عرباس سے رضی اللہ عنہ حدیث سے وعظنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم موعظتا بلیغا ظرفت منہ العیون وجلت منہ القلوب فقلنا یا رسول اللہ کأنها موعظت موعدین فاوصنا فقال اوصیكم بتقوى اللہ والسمع والطاعة وان عبد حبشی اسلم علیکم فإنه من يعش منكم بعدي فسيرى اختلافا كثيرا
فعليكم بسنتي وسنه الخلفاء الراشدين المهديين تمسكوا بها وعضوا عليها بالنواجذ واياكم ومحدثات الامور فان كل محدثه بدعه وكل بدعه ضلاله وكل ضلاله في النار. علماء السلام پیرا فرمائی چھ یہ سلے و پیدائشی ابو داؤد تو معاذ بن جبل نے روایت ذکر کی کہ نبی علیہ السلام کے بکم مجلس کی ناست او یا معاذ سے بکناست ناغب اللہ حکم القسط اللہ انصاف کون کہہ دے دے انصاف دی نہ لگے دے حلق المرتابون چھ کے بدن کی شب کو زیادہ تباہ ہے ان وراءکم فتنا یکثر فیها المال رس فتنی را روانی دی گاڑی بدل خلق در کئی پیسے بدل خلق در کئی ویفتح فیها القرآن اور پائے کے با قرآن کلاوی خلق حتی یاخذوہ المؤمن والمنافق والرجل والماء والصغیر والکبیر والحور والعبد فیوشق قائل ہر یو سلے بوئی مالی الناس لا یتبعونی وقت قرات القرآن ذو قرآن خیمرا خلق موننی ما هم بمتبعی حتی ابتدع لهم غیرہ دی زمان خبر نہ مانی اسے بدعات نہ جوڑو ماں نو اگر بدعات جو کی نو نبی علیہ السلام فرمائی لی فَإِيَّاكُمْ وَمُبْتَدِعَا زان ساتے گو رہے بدعاتنا فَإِنَّا مَا اُبْتِدِعَ ظَلَالَةً بدعات گمراہی دا وَأُحَذِّرِكُمْ ذَيْغَةَ الْحَكِيمِ دو خیال کھڑی دا اگر دو گمراہی لبا زان ساتے فَإِنَّ شَيْطَانَ قَدْ يَكُولُ كَلِمَةُ ظَلَالَةِ عَلَى لِسَانِ الْحَكِيمِ یہ پورے سلے شیطان کا لگا پخلے باندھے حضرت گمراہ کریم ہوئے اور منافق کیا کر صحیح کریم ہوئے حضرت انس رضی اللہ تعالیٰ ہوئی اہل البدع ہم شر الخلق والخلیقہ فمخلوق کے زناور اللہ نے ناکار خلق دادا بدعتیں داسری بدعتیں دا صحابوں من حاج پدی کے داؤ سے بدعات بند کرو حسن بصری منظور کو بے طرف تناس ہوئی جنگ خلق اور تیمان ان کی کہا ابا سعید وہ لے جاوی ناغور توی تلومونی عن البکا تلومونی عن البکا تاس ما پا جرا ملامت کوئی ولو ان رجل من المحاجرین اطلاع من باب مسجدکم کچھ دم محاجرین جو صلح پتی جماعت کرا گئے ما عارف شیئا مما کانو علی علی آج رسول اللہ صلی اللہ انتم اليوم آرائی اللہ قبلتکم حاضر سواد قبلین باغون حشن کیا وکستا سمون من نرے اور ساسو عبادات عبادات نہیں اور نبی علیہ السلام حدیث سے حضرت انس فرمائی انکم لتعملون اعمالا ہی ادق فی اعینکم من الشعر تاسدا سے اعمال کوئے ستا صدی سنن ننیخ گئی ان کننا لنعدها على عهد رسول اللہ صلی اللہ علیہ وسلم من المقات انس سے وہی نبی علیہ السلام پر زمانے کی منتدا دا حلاق سے بنا کرے دا دیو جنا دا ماما کی تا کتاب کی گوت ہے احداد الحوادث والبدع ذات التوشی الحوادث والبدع ذات التوشی ترتوشی فدی الحوادث والبدع کی لکی وَإِعْلَمُوا رَحِمُكُمُ اللَّهِ ذان پوئے کہ اللہ جب بتا سرحم کی اَيْنَمَا وَجَدْتُمْ شَجَرَةً اَوْ صِدْرَةً کتاب سے یوبون مندہ یا یوبیر مندہ خلق اگے لتاو داغے عبادت کہو فقطعوها داونا بپریک داونا بسکے داونا بپریک او داونا بپریک فہی ذات انوات فہی ذات
انوار دا غور دا چاغا نبی علیہ السلام پلار باندې سو او یہودو هغه ته می خور تکوالی او بیا هغه تناسو نو خلق وی وی اجعل لنا ذات انوات كما لهم ذات انوات دا روایت بخاری ذکر کړی دی دا ابو واقد لسینا خرجنا مع النبي صلى الله عليه وسلم قبل خيبر ونحن حديث عهد بكفر وللمشركين السدرة يعكفون حولها وينوطون بها أسلحتهم يقال لها ذات أنوات فمرنا بسدرة فقلنا يا رسول الله اجعل لنا ذات أنوات كما لهم ذات أنوات فقال النبي صلى الله عليه وسلم الله أكبر هذا كما قالت بنو إسرائيل اجعل لنا إلها كما لهم آلهة قال إنكم قوم تجهلون نو تردشي فانظروا رحمكم الله أينما وجدتم سدرة أو شجرة يقصدها الناس ويعظمون من شأنها ويرجون البرء والشفاء من قبلها وينوطون بها المسامير والخرق فهي ذات أنوات فقوها فهي ذات أنوات فقوها أبيا بدعة التعريف كيو بليك دو دير تفسير ذكر كده هذا فدي فن كي اول كتاب يا ذيم كتاب ده تصبتوشي الحوادث والبدع كده فدي فن كي ذكر شوية نو ده اسم او عضوان معنى سرا اسم معنى شرك او عضوان معنى بدع اسم ستوي ما كان محرم الجنس في جنس حرام او عضوان ستوي شي اصل شيء جايزي خدا کی تحدیدات نہ جائے گی قریظہ او نظیر دا دوارا دا یہود قبیلے تو مدینہ منورہ کیا بابا اوس او خضرج دا دوارا قبیلے ہوئے نام پا مدینہ کی آبادی اوس او خضرج سو دا ترو رہ رو او کلا کی دا یمن غڑی امرانی دا سورة سبا کی تک مواقع رضی فارسلنا علیہم سیل العرق نداغین امک کے دا خلق اللہ والا خلق دیل اغز انا روان شو او پا مدینہ منورا کی دیر شو اگا حدیث کی ترازی انی لا اجدو نفس الرحمن من قبل یمن دا یمن دا طرف دا اللہ میں ربانی نمو ناغا دا مدینہ خلق ناکول یمن والا ندوی چکلا قبیلی زیادی شوی نو قریضا یہودو دا دا اوس حلفا او نظیر دا حضرت حلفا نو کلا چبا جنگو شروع شو نو ہر یو فریق با دا قبل حلفا امداد کرو او قتلنا میں کول کورونا میں بناول ونی میں بنے کولی خلق میں شنو نو کلا چبا یو تن خیر شو ندیر قبیلینا نا قبل قبیلہ بولے گئے دخپل منیدان نمائی چندہ وکلے دن تو کتاب کی دا دی چخپل حمدین کے لئے دا بدبر چاہ سرجیل تنب دے دی پس ان 1942 کے پس ان 1942 کے چکلا دا جرمنی جنگ آو دا عثمانی حکومت دا بوی سارا جنگ دا ترک سر دا انگریز ندا خلق کرے ہو اب پا ترک باندے گولے اور اولی ہندوستان خلق اور مسلمان تھے بلکہ آج وہ ہندوستان مسلمان نہ دنیا مسلمان اگا وقت دا سے ابتدا جو رشے ہو دا ترک خلاف نو کلے جی سلطان اور داغ بچی قید شو نو بیا دوی چندے کے ولی رے سلطان اور داغ بچی دا آزاد اول پکار دا ناس پکار دی دا آزاد اول پکار دی اقبال دیتے ہوئے اشارہ کی وہ اگر عثمانیوں پر کوہی غم ٹوٹا تو کیا غم ہے اگر عثمانیوں پر کوہی غم ٹوٹا تو کیا غم ہے زوال صد ہزار انجم سے ہوتی ہے سحر پیدا وہ عثمانیوں نے بند غم ہونے میں رہوں گا دن فکر نشتا دا سوری پسوم ضرور دی تو چکا دا سوری نری شو نا سبا را دی سوری نو سبا نرا دی کل کل نیک خلق دنیا نری شو
نو اللہ سبارہ ہوئی داوی تو قربانوں کو جمانے اگر عثمانیوں پر کوہ غم ٹوٹا تو کیا غم ہے. زوال 7000 انجم سے ہوتی ہے سحر پیدا. رضی بلا کا چل رہا حسن دارا کارون دی شروع دی اللہ اگر یہود خونی نے خل کو بسی ہے اور کدا خون دی پر خود بھی کامیاب ہے اور ترکمی پوری کی دی یہود خمینا دی اغسطی اللہ گواہ دی یہود بھی ہم لوگی تباہ کی گئی لا ترتکب مرتکبت یہود. نبی علیہ السلام و یہود جی کم کارو نکلی ہے ملکو ہے فتستحل محارم اللہ بی ادن الگیل چب معمولی معمولی ہلو بانے اللہ حرم سنو تصحاب لہو لا ترتکب مرتکبت یہود فتستحل محارم اللہ بی ادن الگیل وتخرجون فريقا منكم من ديارهم تظاهرون عليهم ظاهر عليه وظاهر لهم ظاهر كده على سرك مقام ده نلاقي معنى خلاف او ظاهر كده لم سرك مقام ده معنى معاونة تاظب خلاف كوداوي بارتكاب الاسم والعدوان ذكي يوم قناة كده اغبل قناة فلا تياري وإن ياتوكم أسارا او کچر دی برالتا استقی جان اتفادو ہم نتاسو با دوید طرف نے فیدی اور کولا تاسو با دوید طرف نے فیدی اور کولا او حال دار ہے چی حرامو پتاسو باندی دوی شرط بعض علماء و این یاتوکم اسارا عجیبا مانا کی و این یاتوکم اسارا کچر دی برالتا استقی جان نی فی اید الشیاطین في ايدي الشياطين نتتصدوا لانقاذهم بالارشاد والوعظ كتاصل ابو خلق ناغ او ابو حراب وطاوم وطنسيات كاو فلدان خود تبا کرو فلدان دي تبا کرو دار دي آيات يو رمض دي لك دار آيات مانا نا دار آيات سوى رمض يو حديث كرا دي ويكالك سفر كوي نعليكم بالدلجاء فإن الأرض تطوى بالليل فإن الأرض تطوى بالليل ذكرت مكة تشبيرها هون ليجي نبي عليه السلام وين سيدنا هذا شبيك السلام مظل كي ما هو مظل ظلم كي نبي عليه السلام وين مكة هون ليجي وحافظ ابن رجب حنبلي فدي حديث من يو كتاب لكي زخم كتاب لكي يقول مغرب أفاقي كي أغلي كي عليكم بالدلجة تحجد الله باصي شبيك باصي فَإِنَّ الْأَرْضَ تُطْوَى بِاللَّيْلِ زَكَ ذَ مَعَسِيُ ازْمَكَ ذَ مَعَسِيُ ذَ مَعَسِيَ ازْمَكَ دا چیز شپی پاسی دا اللہ سر راز بزرطے دا غزمکا ختمی گی گنہونا بلی بارے ختمی گی دا جیتا اسرار ہوئے تفسیر میں ہوئے اسرار دا اسرار دیدو صفیہ اکرام دا دلتا سر دا دے ہوئی وَإِنْ يَعْتُوكُمْ أُسَارَا وتفادوهم من تتصدوا لإنقاذهم بالوعظ والإرشاد مع تزييعكم أنفسكم تزيان تباك تزيان تباك أو بلت الله خير أو تزيان تأييد مشتاك أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم خلق تخلاص خير وزان تباك وهو محرم عليكم إخراجهم وهو دا زمیر دا اخراج دا پارا دا زمیر دا چا دا پارا دا اخراج دا پارا دا او دا اخراج دا مبتدا دا دا سنا دا دی مرتبہ مخی دا دی مرتبہ مخی دا او محرم علیکم دا خبر دا محرم علیکم سنے نحوا دا مبتدا دا پا اثر کی زمیر راجد اخراج تا او اخراجهم دا دی ہونا بدل دی دا دی ہونا سنے مانا دا او دا غا شلل دا دوی دا بندو بتا سبان دی یا ہوا دا زمیر شان دی او شان داو چی دا دوی شلل بتا سبان دی بندو محرم علیکم خبر مقدم دی اور اخراجهم ہوں ختم تم خرا
نو آیا تاسو باور کوئے پا بازی کتاب کیا غفی دیا دا فکان دا اثاراو دے دا دیما دے باور کوئے و تکفرون بباز او انکار کوئے دا نورنا یعنی حرنب دا مقاتلین انکار کوئے اجلا اللہ بتاسو حرام کرے وارا لا تخرجون انفسکم من دیارکم ناغنو بنے چکم استاد آگا جزان ناغس سے جستا فقت ہے و ایکن لهم الحق و یاتو الیہم الغنین او چکم استا خلاف تے استا دا خواہش خلاف تے نو آگا خواہی بانے امن نکے مثال دے دا صاحبانو دے چکا استا دا طبیق خبری نو پا قرآن استدال کے خو چکل استا دا مستق خلافی نجاو اینا پا دے بندے با استدال تے دا اکابر نصوص وقت دا اکابر نصوص حتی باوی دا اکابر کی دی آلی حدی او اگر کل نصوص جو کلی دی او غیب حدی خلق و تاغاقی دا اکابر و نصوص بوئی خلق نا بدل آتا چدا کاری و کستا سنا الا خزن فی الحیات الدنیا مگر شرم دے پدی معمولی جون کے شرم دے پدی معمولی جون کے مبتدی چدے اگر طول مرزلی دے اگر سدے طول مرزلی لے پھر تو شلی کی خود اخبر کتاب کی پاٹت استخدہ بانے وی اہل البدائی ہم شر الخلق والخلیقا اہل البدائی ہم شر الخلق والخلیقا دا انس تب روایت تے بدتیان دا دنیا پا مخلوق کے دا طول اللہ کارا خلق دے اہل البدائی ہم شر الخلق والخلیقا او پھر بابا رحمت اللہ نے لکھ لی تذکرۃ الابرار کے اہل البدائی کلاب اہل النار ہزار دو زخان اس پہ دا پتا پسی غاپی غب غب بد پسی میں شکل اہل البدائی کلاب اہل النار ہاں ترتوشی ابو بکر ترتوشی اگر پدی اختل کتاب کے پدی بانی تفصیلی بحث کر رہے بازی بدعا جرابو سیلی اور باقی درس کلام کرے رہے حافظ ابن کثیر لکھ لی وہی کل صاحب بدعت ذلیل ہر مبتدی ذلیل ذریعہ ہے تم نے لکھ لی آغا وہی ذل البدعت علی اکتافہم وان حملجت بہم البغلات او تطقت بہم البرازیل دا بدعت ذلت دا بدلی پوگا بانی پروتی اگر کو ذبی لانی قچری ہے نہیں او یا کٹوان برازیم دی بردون جمع دا کٹو دا ہوئی تو قچر نر خدا بیاد ساتھ چی قچر گو لے بچین رو قچر بچین رو لے قچر نر سنیش قچر دی سیوا کی گی نو اذا ضرب الحمار الانثى من الفرس نو فیتولد منه البرزون او هي البغلة بغلة او برزون ده زغن پیدا کی ذي خلنا سنشتا نوائي كل صاحب بدعة ذليل وإن حملجت بهم البغلات او تطقت بهم البرازيل ده هميشه ذليل اسخاب تا ناسي نو پداس انداز بعد ناسي تبوي ده بارتا ناسي بارتا او طول مر چکل از برگ میشی نو توپی بزرگ کی پٹکے بزرگ کی سا پٹکے شرامال بیدزانا تلدے چی قوم ترامخ کی نوائی بی ایرسی دو ملاج عمر امنی تو دا مطلیان منس پس مکروح خصوب کو تیسی نشتا نا خلق لہ سوکو لہ جوڑا راوڑی سوکو لہ پیسی ورکی یہ اولاد میں پٹکے نوے سر نتاو کی احمد وازی کور کے مرگری لور کے وجہ دین میں پتھر آنا چاہتا نبیت آگے ہی لے شروع کی ذل البزت یا اللہ اکتافہم و ان حمل جد بہم البغلات و تق قد بہم البرازیل بہتر سلے اغرے کہ اغیب پر ضرور جامو کی خوبات شاہی ضرور جامو کی بات سے دنوں سے طالبہی کے کہ مرگری پر دور خوبان شاہی چھرے سوال میں دل منا بہت ہے برا دی دل چھرے سوال نوکر چھکرہ وزب مزرے وزب شوئے
برات ابھی بھوان بھی اربا پنجی جوڑا اور پڑھے کے بعد تقریباً بھاؤ مانا کہ زر روپئے دول سو روپئے زر روپئے بعد مانا شہر رکھنا ہر لاکھ روپئے نہ باغوا سے پچھ مر گئے بلا سے راغب میرے آؤ مکتا دے دے ٹو تو مر پاری لیکن خبر کی نفار سے آؤ خوار خبر ہے تو مخلوق میں مختلف لاڈی بھی گنا سے کرے کہ شاعر شیر بنے دے اذا شکوت الى ابن آدم انما تشکر رحیم الى الذی لا يرحم کل جت بندے آدم تو شکایت کی واذا شکوت الى ابن آدم انما تشکر رحیم الى الذی لا يرحم نتز رحیم بادشاہ پسر اگر چاہتا شکایت کے چاہ رحم نہیں شکوے چاچ اداکاروں کو سا سنا نو بدلے نظام اگر شرم دے اپنی معمولی جن کے دنیا کے بھی شرمی دے کلا کفن پٹکڑے کلا کفن نہ ٹکڑا پٹکڑے کلا صابن پٹکڑے یوم القیامت یردون الی اشد العذاب اور قیامت پر بدی واپس کے سخت عذاب تھا ہم دے اللہ نہ خبر آگنا کی تاثیر کوئے دا خطاب تو تمنا پر زجر باندے اولائک الذین اشتروا الحیات الدنیا بالآخرہ دا کسان دی کہ اور اکڑا دا معمولی جن آخرت باندھے آخرت اپنے ہو دو اور دا معمولی جن دے بابا اس طرح کی استبدال دی اس طرح کی سر ہے دا مضمن نے منع سر استبدال دا اور پو ابدال و استبدال کی قیدتا اس تو معلوم ہو کہ مفولے نو تو متعدی کی گی یو تو بیربا بل تو بیزاد کم کی بیزاد آگا معقول ہے کم کی بلبا آگا مطلوب ہے یہ آخرت پہ ہو رہے دنیا کا سر اخیرت رکھو ہے اور دنیا غصرا نسبت بن کے رضمین آداب اور بعد ابھی امداد اکریشی وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ ددی زن صدورم خطاب شروع کی گی ددی خطاب حاصل دا دے چدوی دا انبیاء سابقین انہا انکار کرے اور کتب سابقین نے من دی دادا سی پلیت خلق دے چدوی خپل کتاب نہ دے من لے دادا قیادت اہل نہیں دوی استاسو قیادت نہیں شکول ہے لہذا دوی قائدین نہ کہہ سب ہمیں دنیا تا ہو گو رہا طول دنیا لگے دلے نا امریکہ داروی قائد دے اور اسرائیل داروی قائد دے دا حداوی قائد دے او اذا کان الغراب دلی لقوم سیہدیہم الی خضر وجیفی چکل کارغل قوم مشرفی کارغل قوم مشر تھی مشر تبھی بھائی کوئی چلتا کن دی تو بے غلب بکری ادا سوار الغراب دلی لقوم سیہدیہم الی خضر وجیفی حضرت شیخ رحم اللہ بکر کے لئے شیر وی وی گرب میرو سگ وزیرو موشرا دیما کنم گرب میرو سگ وزیرو موشرا دیما کنم چکشوی امیری سپے وزیری او گرب امیر و سگ وزیر موشرا دیما کنم منگت دے مجھے سرٹی اینچنی ارکان دولت ملک راوی را کنم دا حکومت کدا سے مشرانی ناغا حکومت بور سوے والا گرب امیر و سگ وزیر و موشرا دیما کنم اینچنی ارکان دولت ملک راوی را کنم یہود دادا سے پلیت خلق دے ندی قروی زندگی بدوی زندگی مصری زندگی کھائی کی دی فلسوی دی دا قانون پہ حیثیت مانی پیل دی پدی کی تولی دا تعمق دا حیل سازی دا دی دا کار پہ حیثیت مانی پیل دی دا قیادت پہ اعتبار دا اشتراک پہ اعتبار دا تابع پہ اعتبار دی کار نشکو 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 لے ندی دا سی خلق و نبازان ساتے دا سی خلق بخفر قائدین کہنا حبیب بخاری و انگریزو دا غدا شون رہے میں اس نے دلے وقت نا کہ پھر یہ کہ بریت پلے خود گئے تو میں مجھ مار کا بریت پلے نو خلق کو کنو مجھ مار کا بریت پلے خون بعض انگریزان اگوی دادے خرائے لے او دا پوری دا اکرے تو بھائی لیورا روان دے زمانگا پا اہلکاروں کے بعض کسان دا سیدی او دا پر خودیو یو شیئے پبری تو بھائی باور جو کرے
آگ پیشوم نہیں یقیناً ورکڑی من موسیٰ علیہ السلام تا کتاب وقفینا من بعده بالرسل ورالی گلیو ما دا بوینا رسو پیغمبران قصوت الرجل اذا سرت فی اثره کل جلی چاپ قدم دے قدم کیا خود ہوئی اقتفاء سو دوئی اقتفاء المقتفین آثاره وقفینا من بعده بالرسل سورة المؤمنون کے راضی سلو سر اختمایات کی ثم ارسلنا رسلنا تترا بیا مغرا ولی گل خپل پیغمبران پر لپسے وآتینا عیسی ابن مریم البینات ہم ورکڑی عیسی ابن مریم تا واضح دلائل وایدنا بروح القدس ہم مضبوط کرے واغا پی جبریل مانے جیسے کہ مانی دی نورے خواول زان پوئے کہ تم معجزہ ستا ہوں دباد پیغمبران و معجزی ڈیری دی اور دباد پیغمبران و معجزی سمی جداوی معجزہ دو چایو شان تا چابل شان تداولی اول دالتا کئی چی دا معجزی دبی خزانہ چی دا اللہ خدا موجود خزانہ چی دا اگر تا خزانہ تل غیب ہوئی خزانہ تل غیب کل چې د دې خزانة الغیب سره د کوم پیغمبر تعلق راشي نو هغه موجوده ده د دې خزانة الغیب د دې تاسو مثال دی تاسو نه ژوند چلیږي کنه چلیږي درې ژوند دې نه راغون ته تار راغلې چې کله به څنګه عام شي زار خزانې دې بلې سره د دې ژوند تعلق پیدا کړی شروع شي کله دغه نری چار په ځای باندې توس پنا کې دي غټ سیخ اولی چکې دراولې ابیا په خزانې نو شعر خپلې دي نو چکې چې بو دارنګ یو نری مون ته تعلق دې د خزانه په غیب سره اگر تعلق چې کړه راشي نو معجزه راځي خدا تعلق د نبی په اختیار کې دي نو نبی په اختیار کې ارادہ یہ کوئی اختیار ہے نہیں بیا بعد انبیاء ہوتا اللہ پاک دیر معجزے ہوتی ہے کہ عیسیٰ علیہ السلام معجزے ہوتا سوچ مارے تحیی الموتا باذن اللہ ابرئ الاکمہ والابرص ونبئکم بما تدخرون فی بیوتکم نبی علیہ السلام معجزے اغم دیر دی رکھا پتے بعد کتابوں نے لکھ دی شوی دلائل النبوہ دلائل النبوہ او دارنگی دلال مودا پہ حقیق وجل لکھے دے دلال نبالا بونعین دا پہ وجل کی دے زمان پہ دے علاقہ کیا مولانا صاحبو فاتشوئے دے زمان دے کلو مولانا ملگوز صاحب نمی اللہ رب رحمہ کی آغا دا مولانا اعزاز علی یو قصیدہ وا او دا آغے شرح آغری کلے دا آغے نمی دا خکول رسول معجزات دا خکول رسول معجزات او اگر کمال کرے دے سید مولانا زغری سے بغا اشعار نہیں داغی پا کفتو شیرون کی ترجمہ کرے پا شیرون را شیرون نہیں چی نظیر نہیں شیرون را شیرون نہیں چی نظیر نشتا ناغی کے داغی موجزات ذکر کری دی دن نبی علیہ السلام خود دی عیسیٰ علیہ السلام موجزات قرآن دیر ذکر کری دی داغی ہوئے چی عیسیٰ علیہ السلام گر زیدن کرے یہ اندھے کی تحق موجزہ ہوتا بلدے کی تو وقتا بلدے کی تو وقتا نبی علیہ السلام پر مدینہ کیوں آنسو کیوں مدینہ کیوں مداغم معجزی اگر آگا علاقی سرک مناسب کیا موسیٰ علیہ السلام میں چاہ اللہ معجزہ ہوتا ہوتا لخت بے اور دو اور مار بات جوش ذکر پاغیبہ نے اللہ دی جادو چھوڑتا ہوتا عیسیٰ علیہ السلام کی پکمہ دمانا کیوں طب عام تطب کی دمہ درزاد روم دبرگی دبی علاج نو دبی علاج بگی نو ناغو دبی علاجو نکو دل آغا موجزی بی فرکڑیو ما ایسا ایم مریم تا موجزی دا موجزی مائدہ 31 کی علی عمران 41 سیزی کر دی یا 49 کی ابن مریم دا پا قرآن کی تقریباً دری دیر زائے ذکر رہے سوزائے
در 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 تقریبا او داولی ذکر عیسیٰ علیہ السلام پا دی دنیا کی دلیل اسکالا تیر کرو او دلیل اسکالا پا سغا بیا برا خطر ہے اللہ رب العزت رب کی پدی خلق مانی چی عیسیٰ ابن مریم دے اور ابن اللہ لگے او انشاءاللہ پدی باری بزو کہ او تفصیلی بحث کو ماں چی ابن مریم دا عیسیٰ علیہ السلام دے اور بے پیارے سے پیدا دے مجھے اسرار سو دے اسرار سو اب یا بتا سو کتابوں اور ہم پر یہ مانے کہ حضرت مریم پر طبیعت کی اللہ پاک دوڑا سے دنیا سے اور ہر کوئی چاہا خلاف عادت پیدا دے مزارہ مزیاد خلاف عادت یہ حیاء علیہ السلام دے ذکر عیسیٰ علیہ السلام پر مور کی قوت دے ولادت ہو اور دے حیاء پر مور کی قوت دے ولادت ہو یہ بکلاب سے نہ کچھ بغیر محتاط طریقہ باندھ پیدا کے دل دا سبب دبی جس طرح دی عبادت کی میں دے ہے عبادت نہیں کو اور کڑی من میں صاحب نے مریم تو واجہ حضرائل وای انه بروح القدس روح القدس جبريل تموي روح القدس دا کتاب تموي لکھی انجیل روح قرآن تو لکھی قرآن تھا وَكَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ رُوحًا مِنْ أَمْرِنَا رُوحًا مِنْ أَمْرِنَا ذکا اگر حیات جاویدانی چلے دارے پر سبب قرآن دے خوشا سے وہی چد روح القدس نمراد اگر خزانہ درے روح القدس سے درے باگر خزانہ چاہیے عیسیٰ علیہ السلام تھا امداد ندغیر پہ خزانہ کے یہ جبریل علیہ السلام ہو شاہ سے دمانا دا عام آدھا نور حکومت مخیر خزانہ پر غیر افکلما جاءکم رسول بما لا تهوى انفسکم یہ ہر واری چرا بولتا اس کا پیغمبر رسولنا لا تهوى یو ہوی احوا دے یو ہوا یحوی دے دفیل اے دفیل دا طریقہ چی بدل شی ولن نمانے بدلی ہوا یحوی فدی مانا دا را گوزی دل دی مانا سدا نا گوزی دل او تحوی بھی ریحو فی مکان سحیق فی مکان سحیق او حویہ یحوا حویہ یحوا فدی مانا محبت کرو وقتل حوایا معرق بالیمانی نمسحد اے حواری چراوتا اس رسول لما لا تهوى انفسکم رسول نے کہا رہا ہے ہر پیغمبر کی تصویر ہو رہی ہے اغتی دونا ہاتھ کی نفو خوض تصویر ہو اس تکبر تم نتاثران تلوی ففریقا کذبتم وفریقا تقتلون ففریقا کذبتم وفریقا تقتلون حضرت شیخ رحمہ اللہ بھی چھ کلام کی حضرت دے فاسدہ دا مفید دا تکرار دا مفید دا تکرار نمانا دا کہ کذبتم فریقا کذبتم فریقا کذبتم فریقا کذبتم فریقا مفہول مقدم شعر مفہول تقدیم تاخیر حضر پیدا کی وہ کل کر حضر قضیبہ نے زیادت پیدا کی تکرار پیدا کی فریقا کذبتم مانا یعنی کذبتم فریقا کذبتم فریقا وتقتلون فریقا تقتلون فریقا دل دل پیغمبران تاسو وجلیلی او دل دل تاسو درو جن کلیلی وقالوا قلوبنا غلف ما مکتا سولی کی یہود دید تابع پہ حیثیت مانی دستو قابل نہیں ہو رہے ذکر تابع اگر سرے کی دیشی کیا غزان ترک نہ پوئی ہوگو غزان سوئے نہ پویا نو دی خندر تا چی خبری کرے ہوئے لنکو شان پوئی سوکنش نرم تا سوگو رہے دا دنیا لیڈ انگوی تے اور سرگنی چی خرید دی دی
تروریزم یادی پو یوزے کے ببل دے کے دوی کی جسم رہے دا برازیم نے چی بل ریاست تا پورے ہوزے پلال کے دا سے ڈاکوانی چی پیدی دوں دوی کی چی تم حرام توبنا دی دا حرام توبنا پو دیئے کی نشتا نبی استاو سر تابعی پہ حیثیت نہیں کرے دے تابعی پہ حیثیت نہیں کرے دے دا اشتراک پہ حیثیت نہیں کرے دے ذکر پہ شراکت کی قائدہ دا دا کیا غبت مشورہ کرتی حبیبی وقالو قلوبنا غلفا دو ایزمون غلف دی ذکر دری معنی دی سو معنی دری اول معنی وقالو قلوبنا غلف غلف دا غلاف نہ لے غلف دا سنہ لے دا غلاف نہ لے معنی زمون دنا فی اختیت و اکنت زمون قزنو معنی پردی دی زمون دونا فی اکنت دا پا پردو کی پردی سب سب خبر مون پر دی زکتا سو دا پوئی خلق ہے دا پوئی خلق دا مانا کی ابن عباس ہے او دا دی تاید نگراوالا ہوئی سورت حامیم سجدہ ہوگا رہی حامیم سجدہ حامیم سجدہ کے آیت نمبر 13 وقالوا قلوبنا في أكنة مما تدعونا إليه دیو ہے زمون دنیا پا پردو کی دی کن پردی تبیلی کی داغ مسلینا چتاس من غیر ترہ بلائے وفی آزاننا وقر زمون قوبن کی دن والے ایسا پا خبرن پویگو ومن بیننا و بینک حجاب اور زمون دو ساس میں اس کی پردہ دا زمون دو ساس میں اس کی ادا پردہ سدا دیو من پویو تسنا پویو ہے من ترقی پسند خلق ہوں اور ترقی یافتہ خلق ہوں اور تاؤ سلام نے خلق کیا تھا ذلیل ہے اور تاؤ تم نے ذلیل دی چکر دے مسلمان میں کھڑے راشی ندوی آگا قدر نہ کی اور چکر دے امریکی نسکر ہے ہندوی قدر کی وقالو قلوبنا فی اکنت مما تدعونا الیہ سورت کہف لگ رہا ہوا سورت کہف لا حول ولا قوة الا بالله آیت نمبر رکو ہے 102 بلکہ 101 الذين كانت اعينهم في غطاء عن ذكري وكانوا لا يستطيعون سماع آگسان سداغو استرگوانی پردیوی سما کتابی نلید وكانوا لا يستطيعون سماع طاقت کے دو دلیل آورے دو نیک قرآن آورے دیکھو ہمیں وہ تسکتے آئے دا والا مانا اولا مانا سکتا زمون جنونا تاغیبانی پردی دی موسا پا خبرن کوئی گو ساس خبری بیکار دی آقل خبری دی زمون خبری دا آقل دی سا پا خبرن من کوئی گو تپس بوئی گی اونا تو اتتا دی ساس نو کوئی گو اخپل نمر آخری بلتے ہوئی دہشتگر دا دنیا لوگ دہشتگر امریکہ اور تحت دہشتگر دا دنیا لوگ تیرورسٹ اگا امریکہ اور وہی بتاتا غیر مانا غلف کو مانا دا مغلوب باندھے وقالو قلوبنا غلف یعنی قالو قلوبنا مملوۃ من العلم قلوبنا مغلوفۃ زمون زمان دا علم نلکتی فلا حاجت لنا الى علم محمد صلی اللہ علیہ وسلم زمن دا محمد صلی اللہ علم تہی ضرورت نشتا ولی لئن قلوبنا اوعیت للعلم دا دا ابن عباس مانا دا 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 شاگر ضحاق واسطہ مانی او دا عطیہ پا واسطہ مانی قال ہو ضحاق و عطیہ او دا دا مانا تعیدو گا ہے سورة مومن حامی مومن 83 مومن 83 نمبر فلما جاءتهم رسلهم بالبينات نكلت راوڑ دی لڑا ادی پیغمبرانو واضح دلائل اے نجات ہم منا سکم کل جراو رات لو کو بیتا پیغمبرانو کو بینات فرما منا غلط تھا
کل چراڑو دیتا دی پیغمبران واضح دلائل فریحو بما عندهم من العلم دی خوشحال شو پاگا چی دی سرکم پویا دا دی بی زمون مو دیر پویا گو تاسو مرا نپویا گئے تاسو مرا نپویا گئے مو دیر پویا گو او تاسو پس پویا گئے لگتا سو راوالا وی سورت نجم آیت نمبر 30 29 30 فعارض عمن تولا عن ذکرنا سوچ زماد کتاب نے مخوالا ہو دادا نے مخوالا ہو اے تو قرآن تو دشمن سر و دوسری نے حدیث ہوئے دیکھ دنیا کے تو گمراہی کتاب ہوئی دا قرآن دے استغفر اللہ معاذ اللہ استغفر اللہ معاذ اللہ او دے دے قرآن قدیبہ نے نظر ثانی پکار دے یا وقت آؤ دے بنگلہ دیش آنے سن اسرین نمی اگے خبر ہوگا ویدا قرآن نظر ثانی تو محتاج ہے سیدھے بنگلہ دیش خلق پہ شرا جمع شو حکومت جیل تو آتے ہونا دشپیش پہ تھی جرمنی حکومت بہت سلمان بے روش رہا رشدی جو تدوی ہوئی اگر پیغمبر بھی بیان تھا کنزلوں کو ہندوستان کے ناغ بھی بو تو برطانیہ تھا آتے والا پناہ اور چر تھا باغیان دی داخل کے پناہ سے جرمنی امریکہ اور برطانیہ فعارض عمن تولا عن ذکرنا مقوا ولا غچانا چغوا ولی زماد کتابنا ولم یرد الا الحیات الدنیا او صرف مادی سڑے او ارادہ ہی نو مگر دو معمولی جوند الحیات الدنیا مادی جوند ذالکا مبلغهم من العلم ددن علم انتہا داوا ددن علم انتہا سوا ذالکا مبلغهم من العلم ان ربک هو عالم بمن ضل عن سبیلہ وهو اعلم بمن اهتدى الله تخبرك خسر محمد دي وعالمان الرحمن تذم منا دريم منا اخوي بابي قلوبنا غلف زمو داعي دونا داخذ علم لك لمو استبدي خبر ولا بده استاذ خبر ده علم ده نظر ما هو اللي قلت صحيح ده اخوي بابي قلوبنا اوعيه للعلم فما بالها لا تفهم وهي أوية للعلم ولم نقيم زمون زرد علم بس لكدوان وفاني من نقيم من قد يخبر نقيم نسي من نقيم دا ذكير اللي جدا خبر غلط دا ولو كان قولك حقا لقبلته قلوبنا استا خبر سيوة زمون زنون بدا قبل كروا زمون زنون بدا قبل كروا دا مانا تفسیر قرطبی زاد المسیر و بیداوی دلے والا چھو گولے و دا دلے مانی کلی پشنی وقالو قلوبنا غلف مانا دا نحنو مستغنون بها بما فيها من غیری زمان قضون کی کسی دی زمان بلتا تاجت نرازی زمان بلتا تاجت نرازی بل لعنهم اللہ بکفرهم بلکہ اللہ پدوی لانت رہے ہیں بے کفر ہم دزوید کفر کو جبان دے دزوید کفر دا کافر دے دے کافر بان دے اللہ نت رہے شہر ہے فقلیل ما یؤمنون دا فقلیل ما یؤمنون دا دے گنی توجیہ گنی او فٹول کی خط توجیہ دے ابن حاجب دا او دا ابن حاجب توجیہ بتا صرف نہیں ہوگی دے ابن حاجب وہ زمانہ مکھ کے ساتھ ترجیح بالکل چاند رکھے زمانہ مکھ کے ساتھ تجیے بالکل چاند رکھے تھا میں تصویر ذکر دوں تصویر ہوگی فقلیل ما یؤمنون مانا دادا ما پمانا دو صفت مان دے دے یعنی فقلیل ما یؤمنون منہم نو پدوی کی جسو کی مان والا دی اگر لگ دی اگر لگ فقلیل ما یؤمنون منہم نو دیکھ جسے ایمان والا دی دیر لگ دی ایماندار پدوی کی نشتہ ایماندار پدوی کی نشتہ لگ ایمان والا دی دیر لگ دیر دیر مانا فقلیل ما یؤمنون ما سر ان یؤمنون بی قلیل مما فی ایدیہم و یکفرون بی اکثرہ دی پلاس کی جکم کتاب دے تاغی کم دی پلک باندی ایمان کی او اکثر نمانی او اکثر نمانی او فقلیل ما یؤمنون
یعنی لا یؤمنون قلیلا ولا کثیرا لا یؤمنون قلیلا ولا کثیرا تدری متو گیدا نلگ منی ندی نلگ منی او ندی یا قلیلا دا صفت تے موصوف محسوس کے فزمانا قلیلا لا یؤمنون فزمانا قلیلا ما او ما دا قلیل پار تاکید ہے دیر لگ زمانہ دی ایمان لولی او دا دی تائید سورت علی عمران کے حضی آمنوا باللذی انزل علی الذین آمنوا وجہ النہار وکفروا آخرہ سال یومن ہے ماخام تے انکار کرو آل عمران 72 نمبر آیا یا فقلیلا ما یؤمنون فقلیلا ما یؤمنون دا فقلیلا ما یؤمنون قلیلا ابن حاجب ہوئی دا قلیلا حال دے دا قلیلا شیر ہے حال دے دا حال دے فیل محضوفا نہ دے چھ ما قبل پاغی باندی دلیل دے بل لعنہم اللہ بی کفرہم فابعدو فابعدو دی دا حقنا لدی شوی دی او فاخذو دی فرمولی شوی دی فی حال کونہم قلیلا ایمانہم فی حال کونہم فدی حال کے چھ دی ایمان دیر لگ دے ایمان دیر لگ دے ابھی شردی شیری ابھی شردی شیری ابن حاجب وہی حاض الوج ہو اب ادو فلمانا حاض الوج ہو اب ادو فلمانا دا تو دا دمانا پہ اعتبار ڈیر صحیح ہے وما علم تو احدن قال ہو ابن حاجب وہی دا خبر بل چاڑو کرنا دا خبر بل چاڑو کرنا دا سرم لی کہ الامالی دی ابن حاجب اول جلد 214 صفحہ حضرت توجیہ میرے لکی دینا سرم لی کرنا نو فقلیلا اگوی دا حال دے دا اگا فیلنا چا اگا دا ما قبلنا مستفاد دے اگا دا یا ابعدو یا اخدو مانا دویدی شویدی دویدی شویدی او فی حال کونہم قلیل ایمانہم فی حال کے چیز دی ایمان دیر لگ دے چیز دی ایمان دیر لگ دے یا مانا فی دے مانا دا شوا فقلیل ما یمنون مانا دا چلا یمنون قلیل ملا کثیرا دی ایمان بکے ترے نشتا دی ایمان بکے ترے نشتا دا سورن خطاب او دا خطاب حاصل داؤ انکارهم من الانبیاء السابقین اور کتب السابقہ دوی دا تیرو انبیاؤنا او دا تیرو کتابنا انکار کاو انکارهم من الانبیاء السابقین والکتب السابقہ نئی تیر کتابنا منل او نئی تیر انبیاء منل ولما جاءهم کتاب من عند اللہ لذیذنا پنزم خطاب دے لذیذنا پنزم خطاب دے دادو قلیل ما یؤمنون دا مانی لی تفسیر قرطبی لی دی پر تفسیر سرکلی دی داو گو رہے خود ابن حاجب دا توجیح دیکھ آسی میں تصور لکھے گا کتاب تزکر نہ پہنے کتاب تشلاو ہے اور دیکھ آسی میں لکھے گا صفحہ میں لکھے گا عبارت میں لکھے گا اور دا توجیح گا نے غریر اکھو لکھے گا ولما جاہم کتاب من عند اللہ کل چلا گئے دی یہود لا کتاب من عند اللہ دا اللہ طرفنا دا اللہ طرف سنتی لیکن کتاب راگا نا قرآن نکل چلا گئے دی تو قرآن مصدق اللہ ما ما هم دا رکھی نے کہا ان کے دا کتاب ان کی دی سر دی تورات او انجی او دا قرآن یخبرو بما فی ہما اگر کی جسی دی تورات قرآن وی دادا سیدن پکی دی وکانو من قبلو یستبتعون او دیب بخوا بیان کاؤ دے استفتاح مانا سلا مکہ بات استوی دا دیاز تاتے بیما فتح اللہ علیہ او دیبا بیان کاؤ خو سن دے استفتاح دا مبالغی دا پارا دا سن دے سدے پارا دے دیبا دیر بیان کاؤ کافرانو تا کافرانو تا بیسی کافرانو تا بیوی یہ پیغمبر را روان دے یعرفونہم ان لبیان سیبعثو یو پیغمبر برازی یو پیغمبر برازی او
داغ پہ مرگرچا کے بمنگ ساسر جنگی ہوں داغ پہ مرگرچا کے بمنگ ساسر جنگی ہوں بعد کا سامنے بھی یستفتحون مانا تھا یستنصرون علی المشرکین دی بب من شیطان خلاف امداد روکتا یستفتحون مانا یستنصرون سبے بھی اللہم انصرنا بالنبی المبعوث فی آخر الزمان المنعوت فی التورات المنعوت فی التورات تورات کی جی اچھا سے بتنی شوئے اللہ کا پیغمبر رہو لے گی ادن شیطان تبیوی بھی قد اضل زمان نبی فنقتلکم معه قتل عاد و ارم من بداغت مل گئی کہ یہ عادیان بشن ہوئی یا یستفتحون مانا یستفون علیہم و یعرفونہم ابو تبی خوزل ان نبی سیبعث منہم وقد قرب زمانہ نسین پدی صورت کی دا مبالغی دا پارا دے یا دا اشعار دا پارا دے یستفتحون چی فاعل دا قبل دان نتپوس فاعل دا دان نتپوس تپوس دا مبالغہ او اشعار دا دے زویلی کنی اچھلی ویلی تشیلی بیضاوی بیضاوی عبارت دان سرولی کنی بیضاوی وی چی یفتحون علیہم ویعرفونہم ان نبی نبص منہم وقد قرب زمانه والسين للمبالغة والإشعار أن الفاعل يسأل ذلك عن نفسه أن الفاعل يسأل ذلك عن نفسه ده ما نبي ذوي فرد أقدام دي ده بارت السلوي شديو يستفتحون ما طلب ده فتح بيكا ونبي الله سلام ماني بي وسيلني ولا نور همون وجه وسيلنا تك فتحا يفتحو بيان طويلة فيه او دا سو دوزانا دا مانا لکو ما او نو دا ما شیخ دوزانا کری بلکی قاضی بیدنی دا مانا لکری دا قاضی بیدنی دا مانا لکری دا او کفرس کشی هم لکستاس خبرات نو دلتا اللہ دا یہود قباحتو نبانی کسی فتو نہیں دی قباحتو نہیں بیانی دا دا یہود یو قبیح صفت دا دیوی دی پزان کی پیدا کم ویدا دا یہودی بچے پیدا کوئی پیدا او کلا چلا گئے دیتا پیغمبر را گئے دیتا کتاب دا اللہ طرفنا رشتی نہیں کروں کیا ہو دا کتابوں کی دوی سر ہو دیب پخوا بیان کیا ہو کامل بیان دے کیا ہو کافر ہوتا فلما جاہم ما عرفو کفرو بے فلانت اللہ علی الکافرین نو کلا چلا گئے دیتا اغا صفات والا پیغمبر ما دا صفات دا پر را دی ما دا صفات دا پر را صفات دا پر را امن دا صفات دا پر وکلہ جنا ہے جو تاغ صفات والا پیغمبر چلی پی جندا انکار او کلا غنا فلعنت اللہ علیہم نزع علیہم ظیبان مظہر او فلعنت اللہ علی الکافرین او دا ولی زید دید او جنا چې د لعنت سبب خی لعنت سبب دې کو کرو لعنت سبب دې کله چې د مزمر په ظیبان دې اسم ظاهر راوی هغه څه نقطې هغه څه نقطې هغه نقطې سوا یعنی دو دید آلات دو دید کفر پو جمعے دیکھ دو اعراب پا اعتبار باندے یو لما را غلے دے او فلانت اللہ علی الکافرین دا جواب دے دا جواب دا اغا لما دے تو فلما جا اہم دے دے پا دیکھ دو نوحات دے قول دے سو قول دے دے قول اول قول دا دا مبرد دے مبرد وئی چرا فلما جاءهم لا کفروا وکانوا من قبل سمعنا الذين کفروا فلما جاءهم ما عرفوا کفروا به کفروا به دا کفروا به دا جواب دے دا اول ما اول لما لنے دا غی جواب چھے دے کفروا به او فلما جاءهم ما عرفوا دا لما چھے دا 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 اعادے بو دے حد فردہ و اعیدت ثانیہ لطول الکلام و اعیدت ثانیہ لطول الکلام دا مانا بچہ دا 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 فرع دا دا مبرد دا چہ دا مبرد دا مبرد دا سالب واقعہ ماتا صدقہ کرنے چھو پیو کلی کیو ایو بلی پومر کی نوزی دے وہ علماء لیلو لیلو ایو سرے صفت کی
اخلی معشوقی بیان کی وہی وہ ابداننا فی بلدت والتقاؤنا عسیر کأننا ثعلب والمبرر نو مبرر نے کفری جواب دے اولی ما داستانی کے داد دا آدھے نحد دا پارا مقرر شوئے دے اما تا سوئی کی حضرت مبرد قول خیما مصدر رخیم چیز چاہی کنی دے خو دمون دا پہنے دا شیخ رحمہ اللہ یا دمون دا شیخ قرآن رحمہ اللہ داوی استلاوہ اعادہ برائے بودی آہد یا اعادہ بودی آہد نو دا سوستانی مستعدس استلاح ندا بلکہ دا مبرد گنتا نحریب اگر دا قیدہ دی پیدا دو این مانا اگر دا جائج دا اگر وی فلما جاہم ما عرفو کفر بھی دا کفرو دا دیم لما جواب دی کمی لما دیم لما او دا اول اگر جواب حضر شوئے دے ذکا صرف دویمی دا جواب دا داغیر پارا کافی دے لیل استغنائی عنہ بذالک لیل استغنائی عنہ بذالک حداد زجاج زجاج یہ کتاب دے اعراب القرآن فدوی جلد ہے شاہ سرہ دے دیر خوی کتاب دے حبکار دے دا دنخوی دا صرف رسی کتابوں نے جاورد قرآن خدمت کی سرے واقعی فرا داغ کتاب دے معانی القرآن اغوی لما اولا چی دے داغی جواب دے فلما جاہم او داغ لما جواب دے کفرو بیہی داغ لما جواب دے کفرو بیہی دا معنی املا لکھلی املا اما من نبیہ الرحمن دا اکبری کتاب او دیتا مبرد داغ کتاب دے معانی القرآن دارنگ زجاج کتاب دے اعراب القرآن دفرہ کتاب دے معانی القرآن اوی بخفر خفر تفاصیل کم دا ذکر کنی بے سمشترو بی انفضان کل جس نورم او پیزم خطاب پا مقصد کیو انکارو دا انبیاءو ایگر سابقین نا دیکھر موجودنا ایگر دی کتب سابقین نا دیکھر دی کتاب موجودنا وزید بارے سکتے میں وراؤنا بے زجر و توبیخ بے زجر بے سما دیر بد دے ہوا اشترو بی انفسهم چودی اخفضان لغرک ما نکردہ غیر منصوبہ منصوبہ دا علا تمیز یعنی بے سا شیعن اشترو بی انفسهم دیر بد دے شیع ماں غیر منصوبہ منصوب عالت تمیز بے سا دیر بد حیثیت شیواری نا سکھے اس طرح بھی انفسهم اس طرح کا صفت محدود ہے تقدیر دار ہے کہ بے سا شیعن یا بے سا کفرن اس طرح بھی دا محذوف دا مخصوص بالمذہب مخصوص بالذنب مخصوص بالذنب ذیم مہا مانا کہنا موصفا تھا اشترل دا غیر پر صفت تھے بے سما یعنی بے سکے ان دا سشے اشترل بھی انفسهم چاہو دیزان لغرک این یکفرو خبر دا مبتدا محضوفی دے اے ہوا این یکفرو اغدا چلی کفرو کو بمانزل اللہ بغیان دا غیر پر مفول من اجلی ہی دے بغیان وانا حسدن دو وجد حسدن یا ما ببی سما کے دا پمانا دا اللذی دے دا اسم دا بے سر او این فرو دا مخصوص بی زن دے این فرو سے مخصوص بی زن دے بد دے اغشے چیزان غرک اغشے سدے این فرو بی ما انظر اللہ اغد دی کفر دے ان معلفین چرا کی دا غیر بتابیر مطلب سرا کی اغد دی کفر دے پما انظر اللہ باندے بغیرن دا مفر من اندہی دے یعنی طلب لما ليس له محصل بغيا دا بغا يبغي الذي دوم مصدر الذي امر به الذي هو مصدر الذي بغاوات اي هو مصدر الذي بغيا ذي مصدر الذي بغيا بغيا من طلب بغيا من طلب اما يسوي بده يفرح بغايا ابن سمسر الذي جو اکمی کمی
چکر دا دی بایتا سپوئے شئے یو حدیث کی صحاب چلتے او دا کلیہ خود شیخ نزدہ دا کلیہ دا جانا خود حدیث تشریع دا تخیاس تہر ان کان حسنا فقبلوه وان کان غیر ذلك فقولوا قلنا حضرت عمار نبی علیہ السلام میں ویہا عمار تقتلوه الفئت الباغیہ عمار تابا اغا للوینی الباغیہ چاہا با دچاد قصاص طلب کی چاہا با دچاد قصاص طلب کی دا دا بغاوتنا نلے آسلے اغا دا بغیتن نبی اغا سنے دا بغیتن نبی دوی خام خا حدیث رواغا سو حضرت معاویہ باغیت استغفر اللہ معاویہ ویہا عمار تقتلوه الفئت الباغیہ ما تصد قیدہ خودلی رسی بغیہ الشیخ رحمہ اللہ قیدی خودلی رسی تو قیدی مطابق لا حدیث دلیل مانا دا حدیث دا مانا دا او ما یو پی عرب اجتماع کی او بیانو کو کہ الانبیاء احیاء فی قبورهم دا یسلون یسلون دا چیئے دا یسلون مانا اگوی جوندی دی پا اگوی بندی دردون رحمتون اللہ لیگی اگوی بندی اللہ رحمتون لیگی دا دیر تاریخ پا قرآن کی دے ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء عند ربهم يرزقون بل احياء عند ربهم ما تمرغلي رستا توجي چاري کي مهنه ما توجي دا اتحادي توجي او منه او منه کنه منه منه پر سيدا دتا دارنگ وي ها عمار تقتله تقتلك في اصل باغيا لو باغيا سره دا بغاوت نه نه سره اذن ته دي ګوره وہ یہ ساری فرشتہ آواز کی یا باغی الخیر اکمل یا باغی الخیر اکمل و یا باغی الشر اقصر باغی الخیر سے مانا ایز خیر نہ بغاوت کن کی کہ خیر طلب کون کیا ہے اور باغی الشر شر مانا صدا شر نہ بغاوت کن کی طلب کون کیا وہ اس یہ لفظ استعمال دے اور دائی دو غیو مانا دا اور جدید پر بے سرے ہوئی چیز دے تاریخ اور دائی چاہ نکلی چاہ نکلی قرآن کی حدیث صدق ہے قرآن حدیث سے لگتا ہے مغلق کا مانا تو او حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اغا منتا دیر گران دے منتا دیر گران دے او گران پا دے دے چی خال المومین دے مسلمانہ تو مسلمانہ نماؤا دے چی امی حبیبہ دا خورا دا دمو مورکا نو معاویہ سے دمو سشن ندی وجہ لکو حدیث کی لدی وقال خال المومین معاویہ مسلمان ماما ماما اپنا لیو شی ماما اپنا لیو شی خال المؤمنین دے حوث خال ماما دے غمی دمور سکر ہو دے سکا امی حبیبی اوقت نبی علیہ السلام کل دعا کی اللہم یلہو حادی المہدی انوہدی بھی اللہ دے حادی مہدی کی حضرت حدیث ذریعہ کی اور تو بشارت پر کلے اللہ و تعالی خلافت در کے اچھا تو زیادہ پر کیوں نے کی ٹھیک نا او حضرت عمار تو وہی ویہا عمار تقتلوہ الفئت الباغیہ رضی خط ہو جیدہ ممکن ہے کہ کتاب اغا خلق وہی نہیں کہ اغا با دچاد قصاص اغی مطالبہ کی اغی مطالبہ کی او الفئت الباغیہ یعنی داغین با اگر کسان تاوئی دی چھے اگوی با ندوی سر پا داغت آوئی کی شریک بغیان بغیان منا یعنی طلبا لیم علیہ السلام بغیان حسدا او خطا دائی مانا کی حسدا یعنی کفنو بغیان او داولی لئن نزل اللہ الفضل علی محمد صلی اللہ علیہ وسلم بیدائی ہوئی فید بغاوت دوئی جنہ کافر او داولی کافر شو کہ دا فضل اللہ پا محمد علیہ السلام مانے علیہ کو فضل نمرات قرآن دا فضل نمرات رسالت فضل فعام اطلاقاتو کی حلال مال تو یہ کرے جمعات مزین سموئے اللہم انی اسألوک من فضلک اللہ حلال رزق رضا راکے فإذا قضیت الصلاة فانتشروا فی الارض وابتغوا من فضل اللہ خو فضل قرآن رسالت تمویلے کی
قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا کراوی گیا اللہ فل فضل پچا کے رضا جدا قل بندیانونا فباہو بی غضب دیا اختشی پا غضب بانے لا غضب تو کفر قبل السمع کفر قبل السمع اور ادلی لانو کفر اوکر على غضب او دبد غضب دفاسا وهو عبادتهم للعجل دست عبادت کرے و خبر او ریدر انما حد قوستان ملے ہم تالیب خلو جو راولا ہوتا ہے تالیب او خبر اعتراض دیو ساتھ جواب ادرا اعتراض دیو ساتھ جواب ادرا غیدار ہو ولیل کافرین آذاب مہین دارنگی کافر لا اے ولہم نوئی ولیل کافرین ولیل کافرین دا ندی غپلی تیخی دا سی کافر لا عذاب دے ذری لکن کے احانہو یہینہو فہو محین او کل چیزی تو ہوئے لیشی باورو کے پاہ کتاب چا اللہ را لکھ رہے ہیں قالو نزید زق بغاوت دو وجن وئی دس دو وجن قالو لی اجل البغی زق بغاوت دی کرو ندی بغاوت دو وجن دی وئی قالو دی وئی لی اجل البغی زق بغاوت دو وجن تا سلک سورت آل عمران نوان وئی او آیت نمبر نوت ترو گو رہے وَدَّ الطَّائِفَةٌ مِّنْ أَهْلِ الْكِتَابِ لَوْ يُذِلُّنَكُمْ دا اہل کتاب یا اڈرا اگر آپ فخر گڑی کتاب سے گمراہ کی لَوْ يُذِلُّنَكُمْ یعنی اکسیبونکو المعصیت برجوع اندل اسلام دا اسلام نمواری وَمَا يُذِلُّنَا إِلَّا أَنفُسَهُمْ وَمَا يُذِلُّنَا إِلَّا أَنفُسَهُمْ اے حضرت دیلے کے معنی ہو رہے حضرت بنو گمراہ کی مگر زدان پشان خلق دی بنو گمراہ کی مگر زدان پشان خلق فضل زاننا ہے وَمَا يُذِلُّنَا إِلَّا أَمْثَالَهُمْ إِلَّا أَمْثَالَهُمْ بے زویدہ معنی کر بے زوی سوئی وَمَا يُذِلُّنَا إِلَّا أَنفُسَهُمْ دی بنو گمراہ کی مگر زدان پشان خلق دخرہ مرگر اخری خلص پیدا کی ضرور ندی مرگر چکی گیا وزد پشان خلق وَمَا يُذِلُّنَا إِلَّا أَنفُسَهُمْ وَدَّتْ أَوْ إِلَى أَرْضُوكِ تَصُدُّ مَرَاكِ قَالُوا دِوَيْ نُؤْمِنُوا مُنْ بَاوَرْكُوا بِمَا أُنزِلَ عَلَيْنَا مُنْ بَاوَرْكُوا بِمَا أُنزِلَ عَلَيْنَا فَآغَ كِتَابْ بَانْدِي أُنزِلَ عَلَيْنَا چَرَ لِقْرَ شَرَدَ مُنْتَا مُنْ صِرف بَلْ كِتَابْ مَنُو او پردی کتابونا نمانو پردی کتابونا نمانو لگ سورت آل عمران نلہ سمایات مگورے ومختلف اللہین اوتر کتاب اللہ من بعد ما جاہم لینم بجن بینہم او خلاف نہ کرے آگسانوں چاہوی تا کتاب ورکڑے شو اوتر کتاب پی جنے گا نا بڑے بڑے بیمان مولوی اللہ من بعد ما جاہم لینم مگر پستا جنا چیزید علم راگلے بغیم بینہم زجاج معنی کی اختلفو للبغی لا لقصد البرحان دی اختلاف دا دلیل دو وجہ ننو دا باقیان دی حرامیان للبغی دی اجل البغی دی گمراشوی دی اجل بغی دی گمراشوی دی اجل البغی قارو دی وی نؤمن بما انزل علینا من باور کو پاک کتاب باندی چرا لکھنے شہد منتا نؤمن بما انزل علینا من باور کو پاک کتاب چرا لکھنے شہد منتا ویکفرون بما وراءہو او دین کار کئی حدا گنا چیز دین سیوا دی بما وراءہو منا بما سباہو فرراوئی بما سباہو او ابو عبیدوئی وَيَكْفُرُونَ بِمَا وَرَاءَهُ یعنی يَكْفُرُونَ بِمَا بَعْدَهُ وَرَاء پا اثر کے مصدر دے او دا ظرف جو شوئے دے دا ہمیشہ کل کل فائل تکی مضاف شی نمورات پا دی باندی دے ما یو توارا بھی او کل چی مفول تا مضاف شی نمورات دے ما یو والی ہی چی دے مخی ردی وجینا وراء دا ازداد ہونا دے وراء دا سنن دے دا ازداد ہونا بما وراءه
یعنی بما سوا ہو یا بما ورا ہو بما باد ہو بما قد ہو بما باد ہو دوڑ مانی راجی دوڑ مانی راجی قاضی بے ساوی یہ بارہ کیا حدیث ذکر کھڑے رہے انما کنت خلیلا من وراء وراء ذو خلیل ما ابراہیم علیہ السلام بوئے من وراء وراء ذو حجاب ناخواتا ذو حجاب نا انما کنت خلیلا من وراء وراء اور دا شیخ رحمہ اللہ اگر دا توجیگہ نہیں کنی چھ وراء پا اثر کے مصدر دے دا ضرب کر دولے شوئے دے دیکھا لے چھ فائل تا مضاف شی نسبت فائل تا مشی امراد پا دیمانی موی توارا دی ہی وہو خلق سر پٹی گی عادت نروسی یعنی سننا ورا النبی صلی اللہ علیہ وسلم ونستقی بھی محمد نبی علیہ السلام شاہ تولا لهم بدل بچا او انما کنت خلیلا من وراء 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 احنا پردین آتا او دی انکار کی داغینا چیز دینا سیوا دی فراوی بما سواہو او ابو عبیدوی بما وراء همانا بما بعدہو بما عبادت انکار کی دا گنا الکدا کسی انکار کے اندر ہم اللہ رہے گئے وہو الحق دا ماورا دا حق تے دا شر حق نے انکار دا کفر نے او دا مصدقن دا حال مؤکدہ دے حال دا دے چی دا حق نے او مصدقن حال مؤکدہ دا دی حال کی چی دا تصدیق تم کے دے لماما ہم سیبا وی دا حال مؤکدہ دے تاکید کی دا حقیقت تاکید قل ورتوا یا فلما تقتلون انبیاء اللہ فلما تقتلون انبیاء اللہ اے اصل کے حبکار رہا جی فلما قتلتم انبیاء اللہ میں تو ماضی نے تعبیر بسر ہوگا ہمو ظاہر سے یہ خود دیئے وجہ دا دا کہ دا اللہ پا علم کی اے دی تصویت لوگوں کو ہے دا تصویر فدی کی دا لینا مخیدہ دے طرف او دا کن دروس ہے دا کن مخیدہ دے دروس ہے خدا چکل دی دن ازدو سکے چھتو تا گورے خدا تر دیو شا سکے خدا اللہ پر نسبت مانی ماضی مزارے مستقبل حال دا کن دیو شایدی دا فرق تی پکینے سے پنی مانی خلا چھ تعبیر کی دا غیر پر سشیری نو ذکر اوکو ماضی ذکر کا بلفظ مستقبل باندھے دادی نے پارا چھ دے تو اشارہ کا بولا چھ دا شے پتا سو کہ وسم تھا دیتے وسم تھا حرام میں نے وسم تھا سو بول سکی بس پیغمبران بھائی نے ویا ولے وجل تھا سو پیغمبران اور داولے لأنہم حموا بقتل النبی صلی اللہ علیہ وسلم اے اور کورلان دی جناس فگرہ جی پر آگر دوئے فکعن هذه الصفه دائمه تنجيب لا صفه بذاتك دائم ده ويوجد تاسم بيا الله بخوا ان كنتم مؤمنين ده ان كنتم مؤمنين زمني ان كنتم مؤمنين بالتورات فكر استاس بالتورات من ايماني فان التورات لا يسوغ قتل الانبياء فالتورات تخذ انبياء وقتل نشتا يا ان في يده ان کن تم مؤمنین ایمان در کی چرتا دے ان کن تم مؤمنین ایمان در کی کم دے سریا بھائی جاور بابا تقریر کام پھر ایمان در ایمان در کی نیستا خود ایمان در کی ان کن تم مؤمنین ان کن تم مؤمنین ایمان در کی کم دے سریا نیت از مؤمنان وَلَقَدْ جَاءَكُمْ مُوسَى بِالْبَيِّنَاتِ ثُمَّ اتَّخَذْتُمُ الْعِجْلَ مِنْ بَعْدِهِ وَأَنْتُمْ ظَالِمُونَ ان دو خطابات ذکر شو داش پگم خطاب دے پدی کی دما سبق خلاصہ ذکر کی دا بیاض ساتھ ہے چیو تجربہ کار خطیب کی داغو طریقہ دادا چکل کم بیان کی جو اغا بیان بپاخر کی راجم کی اغا بیان بپاخر کی راجم کی اور داغے نچوڑ اور خلاصہ بکیش تجربہ کار خطیب دیتا نہیں چارہ دکھا دینا چاہیے ہزم مزدوری ہوں اللہ جی پیرا ہم کی سوچ چلا گیا نہ تو میں فلانے لگ گیا سوچ چلا گئی تو میں فلانے لگ گیا تو قسط دے وہ سنوں وہ نہیں لے پکا
اگر موزون پکار دے پکار دے سڑے مسلو کی پخان انداز باندھے ہلو حددی تقریر سے دے موزون او تاوے گا تاوے گا پکیاں جتے گا لسنو پے خدا دے تقریر نہ میرے کی تقریر زمان شیخ رحمہ اللہ تقریر کہ بیان دے گاؤ سنجیدہ طریقہ بنا سو سر بھی بادشاہ نہ سو تاکید نے کہ بباد علاقوں کے دب طریقہ مثلا پنجاب کے جسے قرآن دے پہنڈے تقریر ہو وہ اگر جذباتی سڑے ہو اور دام سر اگر مناسب ہو خدا ہر وطن سر داغوی طریقہ مناسب ہے نبی علیہ السلام کی مدینی منورے سے ہجرتوں کو وقت خاتم ادارہ پر درخان مانے بخا کے ہم دیکھا کروں آپ کرک ایسے ہوگا صحیح ہوگا کرک آپ ہوگا تو چاہتی تفوز ہو کہ احرام ہے احرام اللہ نارمی دا لئے سب یہ تعام بالا دن دا زمین دو وطن خوراک نہیں زمین دو وطن خوراک نہیں عرف لنا تو زندگی کے لئے دخل ہے نبی بکلا حدیو کی خیق کلا بذبر کی خیق نا تقریر کے ہو کے اول خدا کوشش کوا کہ پا تقریر کی موضوع چاہے اپنی یہ موضوع بانی بیانی پدی کے بعد یہ خستا پا ذہن کے تجوز را دی ذہن پدی جوال چی تب از اخبر موضوع اگا مواد چیزی دیو دینا دبل دینا رواق دی او دین چکل تو تقریر ختم ہے نشتا یا موضوع یا غبا تا خسر پر رسولی حچی تا پیو تقریر کے ہم دا بیدات رکھ کے ہم دا رفض رکھ کے ہم دا شرک رکھ کے تب مواد سر آجا میں کیے تب دلائل سوئی ہے اگر نہیں مانتے نہیں مانتے خبر ابھی اگر رسول اللہ بڑھا کے تو قرآن دا طریقہ دا چکلے یا مضمون ختمی تو سب اوگوری سورت بقرہ ختمی پاسد کے بعد یو دوسری کریمات راؤ اور داخل صورت میں پکڑا جانا نہ جو صورت یا مضمون ختم ہی دیہود پریتے ختم ہی اگر غری پریتے کے کمی ہو رہے ہوئے داغوئی زندگی سپاہی کے سنگ داغوئی کھیلسی ہو بدری مرحلوں کی داغوئی قانون کی اگوئی سنگ کھیلسی ہو داغوئی پر عمل کی اگوئی سنگ کھیلسی ہو تو انسانیت کے داغوئی حرک سنگ کھیلسی ہو قرآن رضی اللہ خلا جائے خطاب دے خلا صلی اللہ علیہ وسلم وَلَقَدْ جَاءَكُمْ مُوسَى بِالْبَيِّنَاتِ اور یقیناً راولو تاسو موسیٰ علیہ السلام واضح دلائل واضح دلائل اور راولو تاسو موسیٰ علیہ السلام بالبینات واضح دلائل تراولو واضح واضح دلائل تراولو اور تاسو داغا واضح دلائل انکار کرو فکار داوا اکیدہ کا واضح دلائل تاسو مانے لئے آیت نمبر 41 سورۃ اسراء کی ہوئی وَلَقَدْ آتَيْنَا مُوسَىٰ تِسْعَ آيَاتٍ بَيِّنَاتٍ مَا مُوسَىٰ عَلَيْهِ السَّلَامُ لَنَا هَذَا الْبَرْقُ وَاضِحًا فَاسْأَلْ بَنِي إِسْرَائِيلَ إِذْ جَاءَهُمْ بَنِي إِسْرَائِيلَ رَتَ پُوسُ کا کرے کہ موسیٰ علیہ السلام را ہے 101 نمبر آیا اوزان کی سورت اعراف کی حتا سو گو ہے آیت نمبر یو سل دری درشم 133 نمبر آیا 133 اللہ اعراف 133 دا دلائل ذکر کی قرآن کریم کہ موسیٰ علیہ السلام لما سور کری دلائل فارسلنا علیہم الطوفان والجراد والقمل والضفادع والدم آیات مفصلات نمار اولی گلپ اویبان طوفانونا ملا خان سپگے پمن خان کو اللہ پاک سپگے مسلط کرے زفاد کیندا خان وینے دا دلائل بیل بیل اوی انکار کو اوی دی مجرمان نا موسیٰ علیہ السلام اللہ دلائل ہوتی شکریم اللہ علیہ وسلم سے موسیٰ علیہ السلام واضح دلائل واضح دلائل ماتا اس سے یہ عرض کرے کہ آیات دو قسم دی یہ بھی آیات مرئیہ یہ بھی آیات مسموحات
آیات مرئیہ اور آیات مسموعہ دا دوار سے پذیر آجی نو کل آجی وقت لقد آتینا موسیٰ تس آیات مرئینات دا آیات مرئیہ دی آیات مرئیہ او کل یسمعون آیات اللہ دا آیات مسموعہ دلائل کو کس نے دی یہ اگر جتنے پسند دی میں نے مشاہدہ ہوتی غر تو گورا آسمان تو گورا مکی تو گورا ہوف تو گورا زان تو گورا یہ تو آیات مرئیہ ہوئی او کل کل اللہ پاکتا تا دلائل اوئی یہ تو آیات مسموعہ یقین راولی قاوت موسیٰ علیہ السلام واضح دلائل امت تخص مجد من بعد نبیتا سجور کو دسینا خدای یا خدے نمباد ہی موسیٰ علیہ السلام نا کوئی تور تھا نمباد مجید ہی یا نمباد زہابی ہی رکھو وہ ہم تم ظالم اوتاس وسم ظلم کون کے احتاس وسم ظلم کون کے اوتاس وسم ظلم کون کے وہ ہم تم ظالم اوتاس وسم ظلم کون کے دا ظلم داستاسو صفت ہے وانتم ظالمون او تاسو سم ظلم کون کی ہے وید اخذنا میثاقکم او کلا چما ساتون اللہ وضا غست او چتم کستاز دفاسا کوئی تو دادا ہوئی اگر تولی تحیخان ہے تولی تعمق او تحیل او تعمق کی ولقد جاکم موسیٰ بالبینات تاسو پدریو زندگوں کی فکشی ہوئے تو تاسو زندگی مقصد سے مانو تو زندگی مقصد اگر اللہ توحید دے اور تاسو سین خدای جو کرے ہو داولے تو کہ تاسو احنا حیوانات نہ نان دے دا جن کو مقصد میں تاسو نہ پئی دے اوزو ما تیناکم بی قوا اما دا تولیو عملو کئی پہاگا کتاب چی تاسو جنکم بی قوت انتا مانی وکی بی جد و اجتحاد بی صدق رشتہ سر ہے من ہے وسماؤ مانا اتیاسم مانا سدا اتیا مانا امر بھی ادرا کے قول نہ دے فقط یعنی اسم و مانا امر بھی ماں سمے تم ولتظم ہو خلق جو سمے اللہ لمن حمیدہ لمن سدا سمے امن عجب اللہ قبول کو شاعر وہی وہی دعوت اللہ حتا خفت اللہ یکون اللہ یسمع ما اقولو دعوت اللہ حتا خفت اللہ یکون اللہ یسمع ما اقولو ما اللہ دیر دیر بالا تردی پوری کی یر میرا لکھ اللہ ما دعا نقبلی تو دیوی کہ اللہ نے رسول کا فکر کیا تھا دعوت اللہ حتا خفت اللہ یکون اللہ یسمع ما اقولو یسمع ما نہ یقبل اللہ ما دعا نقبلی لانے گے ابل شاعر نے غوی والسمع والطاعت والتسلیم خیر وعافا لبنی تمیمی سمع منل نزیوی واسمعو منع دو واسمعو منع اطیعوه اطیعوه والتزموه والتزموه دعوت اللہ حتی خفت اللہ یکون اللہ یسمع ما اقوله یسمع یعنی یجیبو او منا دیو سمعنا من پخلے من پخلے وارد وعصائنا نیمنو متضاد خلقو داولے ذکر دی دا انسانیت اہلو و اشربو فی قلوبهم الاجلا و اشربو فی قلوبهم الاجلا او ننوات ایو دی پرنو کی دسی محبت قلب چلے دا مکان دا اشراب دی مکان دو اشراف دو یو دے مکان دا عقل یو دے مکان انما یاکلون فی بطونہم انما یاکلون فی بطونہم نو قلب دا مکان دا شرب دے او جیلے چیزا دا مکان دے دا عقل دا مکان دے دا عقل دا حب العیل نے تعبیر پر شرک سرے وقت پا عقل سرے وقت ذکر قیدہ دادا کہ کلا سڑے و بوس کی نو یتغول دا فورا پر اکل بدن کی حلش تا دیوئے جنہ نبی علیہ السلام ہوئی سپو والا ربا انی غوب منس کے
ولاړی باندې اوبه نسکولې ځکه ستا دا بدن ګرم وي او چې کله ته په ولاړی باندې اوبه وڅکې نو هغه ناڅاپه یخ شي نو په دې کې د فالج خطر دی او چې کله ته ناستې اوبه وڅکې نو دا بې خپوته چې ورځي دا په قلاره قلاره باندې ورشي هو که فرق ته په لارې باندې روانې او بیا دې په ولاړی اوبه وڅکې دا حرکت دی په ځای وو نو په دغه وخت کې ستا حرارت غریزي چې دی هغه کمیږي نه نو په دغه وخت کې خیر دی او دا دغه بل حدیث معنا ده چې کنا نشرب ونحن قیام کنا نشرب کنا ناکل ونحن نمشي وکنا نشرب ونحن قیام د دواړو تطبیق دا دی او د دواړو مورد جدا جدا دی د دواړو مورد دا جدا جدا دی او اصل چې دی په دې کې تغلغل نه راځي دا د هغې سره متجاوري ان الذين ياكلون اموال اليتامى ظلما انما ياكلون في بطونهم نارا هغه اور په ګډه کې ښه دی او دا به ضرور وخوري او به هدا در دي نو اشربوا في قلوبهم رجلا ننوته او د دې په زړونو کې د سپي محبت دا تشبيه دا مجاز دی عبارت ده تمكن امر العجل في قلوبهم عن تمكن حب العلم وعبادة العلم في قلوبهم واشربوا في قلوبهم العجل خلق تكلا دراب في جيل دراب نفرد في جيل ذكا ذا تزلط الله شيء ذا أبو نزل الله غينة بسفاش محل ده غسير قلب ده أو محل ده قرآن سيره محبت بے کفر بعد تعلیل پارا سبب دے کفر قل بے سما یأمرکم بہ ایمانکم ورتویا دیر پر دیا چستا دا ایمان تا توئی اغا ایمان چستا دا وکل وچ نؤمن بما انزل علینا نؤمن بما انزل ہیرا تو پیسی ایمان دے رہے سلیا پیسے ایمان دے نہ صحیح ایمان ہو رہے بات دے نہ خود ہر ایمان دا چلی بے سمایا ملکم بھی ایمان کم دیر پر دیا جس کا ایمان تھا تو وہی ان کن تم مؤمنین ان یب جہد سید نہ کہہ دے ان جہدا ان ایمان دے کی چرتا ہے بے سمایا ملکم بھی دستا ایمان جتا سویدا ایمان دی ایمان دے دستا ایمان اس ایمان دے ان کن تم مؤمنین یا ان کن تم مؤمنین مانا دا ان ما کن تم مؤمنین اذ عصیتم اللہ وعبدتم العجل دخدائنا فرمانی دے اکرا شیطا دے خدائی بین ایمان دے کم دے اجل ایمان دا رہے کے یا ان شرطی رہے ان کن تم مؤمنین مانا دا ان کن تم مؤمنین فبیس الایمان ایمان یعمرکم بی عبادت العجل وقت الانبیاء دا ابن الانباری حبری کری دا ابن الانباری کتاب دے الانصاف الانصاف دو جلد ہے او هغه په دې کې د بسریانو د کوفیانو خلافونه بیان کړي د بسریانو د کوفیانو خلافونه دا د نحاتو کتابونه دا خامخا هغه سل غواړي یوازې په کافي شي جمعې باندې کار نه کېږي ښه خبره دا ده زموږ استادان الله دې پرې رحم وکړي شیخان المکرمین هغوی به موږ دا وصیت کوو چې رضی خامخا ده رضی دا د کافي د شر په اعتبار نه رضی دې فند متولات په اعتبار نه دا دې فند متولات په شمال ده لکه څنګه چې انصاف ز ابن لمباری او هر کس چې الکتاب نصیب وای یا علل النحو وغيرها وغيرها د نور کتابونه کتاب د خلیل دا دې فند لولو کتابونه دي په کار راځي دا سره وایي ان کنتم مؤمنین فکر تاسو مؤمنان یې فبئس الايمان ايمانكم بئس ما يامركم به من جزاء الاخرة کہ تم مومن ہیں تو ستائی ایمان خود پیسے نے دا ایمان خود پیوان نہ کرو دا کہ ستاد ہے ایمان کا جزاء ایمان در اپیو پیسہ مان نہ کرو ان کن تم مومنین قل ان كانت لكم الدار الآخرة عند الله خالصة من دون الناس فتمنوا الموت ان كنتم صادقين
دا ان کانت لکم الدار الاخرہ کئی ساؤں سے پارا الدار الاخرہ دوسنے کور دوسنے کور نہ جنت دا اللہ پا نزمان خالص نور و خلق را دا دول اللہ سنراک یا تو خلق تے یا من دون محمد و اصحابه من دون محمد و اصحابه کدا من دون محمد و اصحابه من واسط تو قیدہ میں سوچ رہا ہوں ذکر عام امرت نہ خاص دا دین گران دے دے عرب پہ اعتبار لگ سوچ رہا ہوں کئی عند اللہ دا یا خبر دکانا دا سشلے خالصتن خبر دا کانا دے خالصتن خبر دا کانا دے او عند داگے دے پرزر عند داگے دے پرزر دا سکوئی ان کانت کانا زیدن قائمن ان کانت الدار الاخرت خالصتن کچریوی جنت خالص ساسو دے پارا عند اللہ فدی حال کی دا جنت اللہ سر دے یا پدی حال کی چی دادار دادا اللہ سر دے اول تقدیر باندی خالصتن خبر شو او عند داغی دا پارغر شو یا عند حال دے دادارنا او عامل پدی کی استقرار دے قل ان کانت لکم الدار الاخرہ ویا کیستا و دکار انتنے کور مستقرن عند اللہ خالصتن کون یستا و دکار جنت خالص فدی حال کی چیزیں مستقر عند اللہ ہے فدی حال کی چیزیں مستقر عند اللہ ہے نعامل پا عند اللہ کی استقرار دے اور استقرار حال شو دادا گا عند اللہ سے حال شو یا لکم خبر دکانا دے ویا امکانت لکم اقدار الاخرہ خیر سنے کو استاد پارا ثابت خیر سنے کو استاد پارا ثابت عند اللہ درست ہے او دا کورد اللہ پر نزمان دی او خالصتن حال دے فدی حال کی جی دا خالص بھی ستاسو دو پارا نظم و خلق دو پارا یا عند اللہ خبر دے ہوا یا کی ستاسو دو پارا روستے کور اللہ سرا ان کانت لکم الدار الاخرہ عند اللہ الدار الاخرہ عند اللہ لکم عند اللہ لکم ستاسو دو پارا او خالصتن دا حال دے فدی حال کی جدا خالص بھی او خالص سنگ کے عامل تیرے دا دا غضر سے یعنی عامل دا ذرف عامل دا ذرف یعنی ما تعلق به ذرف ذرف سے تسرہ متعلق دے اگا فدی کی حال دے دا دری والا معنی دی لبی دا خیالو چنین یدخل الجنت الا من کان یہودا و نصارا اللہ وی وایا کیس تاوز پارا رسنے کو اللہ سرا فدی حال کی جدا خالصی تاثر ان و خلق لا فتمنا الموت تدمر گردو کئی حضرت کئی دچا چدا عقیدے کی دے جنتی دے نو مرگ اغطا غوری دے حیاتنا مرگ اغطا غور دسنا لی اجل النعم دے جنہ خونہ بیر اسلامی اللہم بلی رفیق العلا اللہم بلی رفیق العلا اوہ صحابی چکلا جن میدان کے سر پراس کی تجری اور نبی علیہ السلام تو وہی ارأیت ان قتلت فأین انا نبی علیہ السلام تو فی الجنہ ناغور تو وہی ہوئی صدق خدے قسم ہوئی آو فألقى طمئرة كن في يده وقال والله انها لحياة طويلة والله انها لحياة طويلة دا خدیر کو کہ جن دے دونے انتظار لکو منو جنت دے دونے رہا نو کتا سو آئی تیمون جنت دے نوزے کن قرآن بھی شک لئن من اعتقد انہ من اہل الجنہ کان الموت احب الی من حیات لأجل النعم دنے مطن دو وجنا اگوی تا مرگ اگو تا دیر خیست اختاری دیر خیست اختاری فتمنہ والموت او قرطبی وی وہی نبی علیہ السلام ویلی دی لو ان الیہود تمنو امام احمد پخفل مسلم کی روایت ذکر کرے دے اول جلد او 248 صفحہ لو ان الیہود تمنو الموت لماتو ورأو مقامہم من النار او اللہ رب العزت فید اظہار تمنینا
داغی نے منع کیا ہم راہو نے زکدہ تمنی دائی پیغمبر تک پاتے چلے گئے دائی چاہتا پتہ کہ زکدہ آگوے اللہم بجر رسیق العلہ اے اگر یہ حدیث کی چلا جی نبی علیہ السلام یا پیر خلق توازو تو ان عبدا خیرہ اللہ بین ما عندکم بین ما عندہ فاختار ما عندہ علما عندکم میں ابکر سے پجلاش تو خلق اور طویر تو نہیں جانے اگر اتنا سفر تنیش تا ان رسول اللہ السلام ینعا نفسہ نبی علیہ السلام دخل مرگ اعلان کی نازو قید مرگ قید اصریشنی ان کنتم صادقین فتمنوا الموت یعنی دعو بالموت علی اقرب الفریقین ابن عباس مانا کہ تاسو مرگ وغایا گا چارا چاگا اقرب دفریقین وی چاگا اقرب دفریقین وی عنا وعنکم او اگوی دا ارضو نفر راضی چی ارضو کو چی خدا درو جن سر ملکی درو جن سر ملکی اکذب دو فریقین او اکذب اے اکذب دو فریقین کی خبت آزی یہ نفس کذب دور کشتا نمو وینا اکذب دا اسی تذب مانا نفس فیلدے یعنی کاذب دو فریقین دو فریقین ویتی کم کاذب تفسیر ماوردی وہی مانا دادا کہ ان المراد دعو بالموت على اقدم الفريقين عنا وعنكم ولو تمنوا لماتوا لعلمهم بانهم هم الكذابون ولن يتمنوا ابدا بما قدمت ايديهم دا جنون نہیں دلیل دے پسی دفت نبی علیہ السلام بعد ذکر دا اخبار دخیب نہ دے او وکانا کما اخبرا لأنهم لو تمنوا للوقل واشتعرا قائد ذوی فی ابو یا دو نگا کرے تو کرے وینا نقل شئے باو او دا دلیل دے فو صداقت او بحقانیت نبی علیہ السلام مانے او ہی کرے بدی اور دونوں کی نماز دیا پس اب دلی کی دبی کم عمل کرے رہے اللہ پوا دے پو ظالمان و ماندے وَلَتَجِدَنَّهُمْ أَحَرَصَ النَّاسِ عَلَىٰ حَيَاهُ او خام خاضی بومومی زیاد رسناک دخلقنا علی حیاهُ اپا جن دا دنیا بانے لَتَجِدَنَّهُمْ اِلَامْ لَامْ دَ قَسَمْ دے او نون دا آگے تاکید دے مانا دا لَتَجِدَنَّ الْيَهُودَ فِي عَالِ دُعَائِهِمْ لَا تَمَنْ لِلْمَوْتِ اَحْرَسَ النَّاسِ عَلَى حَيَاتِ تبا خام خامو میں یہود احکال چتاوی مرکرا ولی جا ترسان دخلقنا وَأَحْرَسَ مِنَ الَّذِينَ أَشْرَكُوا او جا ترسان دا مشرکانونا مشرکان دا خاص لے کہ اوی حرس پا حیات باندے اشدو ذکر اوی پا بعث باندے ایمان لے اوی پا بعث باندے ایمان لے وَلَتَجِدَنَّهُمْ أَحْرَصَ النَّاسِ عَلَىٰ حَيَاةٍ سُوْقُوا وَمِنَ الَّذِينَ أَشْرَكُوا کلام کی تقدیم تاخیر ہے معنی دا وَلَتَجِدَنَّهُمْ حَتَمَ خَامَ خَادُوِي عُمُمِ وَالَّذِينَ أَشْرَكُوا او بومی مشرکان یعنی بعض من الذین اشرکو احرس الناس علی حیاء زیاد حرسناک دخلقونا فجن ماندے زیاد حرسناک دخلقونا فجن ماندے دا مانا قرطبی کرے گا او قرطبی دا تقدیم دا تاخیر دا طریقہ ماندے دیر آیتون حلقے او دیر خیر حلقے او دا تقدیم تاخیر دا عام دے پا عربی کی تا قرطبی دا مانا دا سرولی گئے قرطبی فکرانی تقدیم متاخیر مانا دا دا وَلَتَجِدَنَّهُمْ وَطْوَائِفَةً مِّنَ الَّذِينَ أَشْرَكُوا أَحْرَصَ النَّاسِ عَلَىٰ حَيَاةٍ دا طوائفتاً چلے دا من دا تبعیز دا فارجے دا غیر تابیر بسر ہوگا وطوائفتاً صلاح وَلَتَجِدَنَّهُمْ وَطْوَائِفَةً مِّنَ الَّذِينَ أَشْرَكُوا أَحْرَصَ النَّاسِ عَلَىٰ حَيَاةٍ دوالا معنی سے يَوَدُّ أَحَدُهُمْ لو يعمل ان تعميره الف سنه ارجو جديد تعمير عمر و قالوا دي زركالا زركالا دي ذا ارجو كي جمع زركالا عمر راكيف وما هو بمزحله من العذاب اي عمر هو ذا زمين ذا احدهم وما هو او احدهم الذي جرى ذكره بمزحله ذا خبر دماغه من العذاب متعلق دے بمزحزیہی ایو عمر دا موزید رفع کے دے بمزحزیہی یعنی ما
تعمیر ہوگی مزحزح ہی مزحزح اس میں فائل دے اور ذریعہ فائل سکتے ای محمد اور نوے ہوا دا تعمیر دا خلاص ان کے دل میں عذاب نہ ای محمد کے دل میں مرن کے ہی سو کوئی ہوا ہوا دا زمین دا تعمیر دے دا زمین دا تعمیر دے اور پدی باندھے دلیل دے لو یو عمر مانا دا شوا ما تعمیر ہو بھی مزحزح من العذاب یا ایو عمرا دائی مبین دے ہو دا پارا کر بیان اجتماعی کو بدلی استعمال ہے بدلی استعمال لو یو عمر والفتنا وما ہوا بھی مزحزح من العذاب او نرے دا عمر رکول دل راخ لسن کے دل عذاب نا ایو عمر دا بدلی استعمال دے ہو دا بدل عمر کرشی واللہ بصیر بما یعملون اللہ کو ہے عوامان کی دی کی یعنی عالم بھی خفیات الامور او بصیر من عالم بالشیء یا واللہ بصیر یعنی اللہ مبصر دے مبصر من جاعل الاشیاء مبصرۃ ذوات الابصار اللہ ہر کو استر کی اور کلی فضلی سے نہیں اللہ خلق کو استری اور کی ہوئی استری نشتا مکہ ادری ہے شو ہے قل من كان عدوا لجبريل فإنه نزله على قلبك بإذن الله مصدقا لما بين يديه وهدى وبشرى للمؤمنين من كان عدوا لله وملائكته ورسله وجبريل وميكائيل فإن الله عدو للكافرين ولقد أرسلنا إليك آيات بينات وما يكفر بها إلا الفاسقون أو كلما عهدوا عهدا نبذوا فريق منهم بل أكثرهم لا يؤمنون ولما جاءهم رسول من عند الله مصدق لما معهم نبذ فريق من الذين أوتوا الكتاب كتاب الله وراء ظهورهم كأنهم لا يعلمون تفسير قرطبي قد يمكن ذلك وي شد النوحات قد هو کی اختلاف ہے سو کو اذا هو ضمير احد ہے احدهم تمكن ذكر شو ہے نو معنی هذا ما احدهم بمزحزح من العذاب او خبر ده مبتدا عذاب بمزحزح ہی او سو کوئی چه خبر ده مبتدا ان يعمر ده او یو بلا وی چه هوا ده ضمير ده تعمیر ده معنی ده چه امت تعمیر بمزحزح امت تعمیر بمزحزح من العذاب ان يعمر ان يعمر ده ده مزحزح ہی نہ بدل دے وما تعمیرو بمزحزح من العذاب ان يعمر او دا قول تبری ذکر کرے او قرطبی دا تبری پر دی قول باندے رد کرے او دا اول قول دا اس سے ثابت کرے او مکتب کمی تو جیگانی سے منگوڑے اگر تو جیگانی سے ہی تو قرآن دا قیدہ دا کل چی دے دیو مضمون نا بل مضمون تا انتقال کی نو دا تا سدا خبر پوچھول کے واضح حشوی دا چھ قرآن کہی ند نحات پشانتا ند مدون والو پشانتا دا نکی چھ او فسد راوی او مخ کی ضرورت سنے بیر چھ خو قرآن کریم پر امیر سیدا سی آیاتون راوی چھ آغاز دوار سر موافق دا آیت نمبر 100 نا 101 نا مضمون شروع کی گی دا رسالت مضمون شروع کی گئی چاہ رسالت مضمون دا توحید اور رسالت دا دے پمیز کے دا سے آیاتون راولی کے دزوان سرائے مناسبت یہود رانا اور نبی علیہ السلام تے بھی چہ ہر نبی کی دنیا تراغلے رہے لناغو لیو فرشتہ راجی منتظر خیال چتال کم فرشتہ راجی حتی مطابعہ چنو سا خبر ہو منو نو نبی علیہ السلام تے جبنی حبیب خواب اس تے پتہ ہو لگی دا ذاک اللذی انزل بالحج و بالقتال ذاک عدونا بخاری کی دلی ویشتا او اسباب النزول دو واحدی اگو رہے نو آئی کن دا سبب النزول کی دا خود رہے ما تصد سبب النزول پیدے خود رہے پا کیوں فائدہ دا وچی کل کل سبب النزول دا دیو سوال جواب دا دیو سوال جواب اسباب النزول دا سی لیکن پریوت علم نہیں دے مستقل علم دے اور دے تقریباً سے کسی فرق فائدی من خود لے
ناوی چلا وہ سوک راؤ نہ وہی جبری راؤ نہ دا آگے جگری راؤ دا آگے زمین کورنے اڑان کری دی پسی خلق اوسطے دے کچھر سامی کہی جات کرے دے نو مستا خبر مانے دے ذکر آغاز رحمت دے نو اللہ دا آیات راو دے ترمیزی دا حدیث ذکر کرے دے او بخاری کی مجھے دے اشارہ اسلا اسباب النزول دا واقعی دی دا واحدی آغاز ذکر کرے دے دا اسباب النزول اتر نسم اتفاد قل من كان عدوا لجبريل هو يا اغسو كاغ دشمني دي جبريل فإنه دا علت قائم دي مقام لجزابان سو كي دشمني دي جبريل فهو كافر مده كافر دي ولي فإنه نزله على قلبك بإذن الله دا علت قائم مقام دي جزا فقران كي دا عام قائده دا چكلا كلا علت دي قائمي دي مقام دي جزابان دي جزا حدث كي او علتنا اگر جزا معلومی گی وایا من کانا دو لی جبریل سوکی دشمنی دی جبریل سوکی دشمنی دی جبریل نو دے کافر دے یہ روایت کی رہتی کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ یہ پیرا دی یہود مدرسے تلا سوری ہوئی مدرسہ بیت المدراش پہ ہوتے بیت المدراش بیت المدراش کا لفظ نو تپو سے داغنا سما تپون تھی جبری جبری بارے کے ساتھ تو خیر ہے جبری داغی کا آگو گنا یہ تری محمد اعلی اسرارینا دا زمون دشمن دے زمون رازو نے کی دی محمد صلی اللہ علیہ وسلم او دیوی چی انہو صاحب کل خصف معذاب ہر خصف خلق کی خدمت کا زندگی کا دے دے اور عذابوں کی رویہ کا دے دے یہ کریں کہ دے دے صاحب الخصف نہ دے دے صاحب الخضب دے دے خوشحالی رہولی دے سلامتی رہولی نو عمر سے تپوس کو چھو ما منزلتهما من اللہ تعالی دا اللہ سے رضی مقام کم دے کے ہیں دا اللہ سے رضی مقام کم دے جو جبریل ان یمینی ہی و میکیل ان یساری جبریل خی طرف سے میکیل دس طرف سے نو عمر سے بتوی خواہ ہیو خی طرف سے بڑے بینہما عداو ہوما اداوا جیت مناظرہ کے محاذہ ہو سو تو دشمن بنی راوا سر مانے ہوتا تھا ورفل تو کئی طرف تھا بری گر طرف تھا اب اللہ بھی میں سے دشمنی جی خبر ہو سو کی جبری دشمن جبریل فإنہ کافر دے کافر دے ولی فَإِنَّهُ نَزَّلَهُ عَلَىٰ قَلْبِكَ إِنَّهُ کی ضمیر اللہ تعالیٰ جے رہے نزلہ کی ضمیر جبریل تعالیٰ جے رہے ترجمہ کیا رکھے یقیناً دے اللہ رلے گلے جبریل سا پذر باندھے رلے گلے جبریل سا پذر باندھے یا انہو کی ضمیر جبریل تعالیٰ جے رہے نزلہ کی ضمیر قرآن تعالیٰ جے رہے یقیناً دی جبریل راوڑے دا قرآن سا پذر ان جبریل نزل قرآن على قلب او قلب دیولی قلب چلے دے قابل دے دو وحی قابل دے دو وحی محل دے دو فهم محل دے دو حفظ محل دے دو فهم او محل دے دو حفظ دے اجن علاوی فإنہو نزلہو على قلبک فإنہو نزلہو على قلبک دا استاقض لبان دراوے اب قرآن کے اللہ رسو میں سر کے مدثر کے لا تحرک به لسانک لتعجل به ان علینا جمعہ و قرآن جمع مت کو میرے ذل کی جمع کو جمع کر رہے ذکر محل دو فہم او محل دو حفظ اغذر دے او جب خو آلہ دا جب سر آلہ
لا تحرک به لسانک لا تحرک به لسانک فإنه نزله على قلبك بإذن الله یقینا اگر اولدہ قرآن على قلبك استفز لبانی بإذن الله او دا اللہ پا حکم انی بإرادته وعلمه بإرادته دا اللہ پا ارادہ دا اللہ پا علم بإذن الله مصدقا لما بین یدے نکلتی جبریل قرآن استفز لگر اولدہ جبریل تکذیب دو قرآن تکذیب دے جبریل تکذیب دے چاہے دا قرآن تکذیب دے او دا جبریل تکذیب دا دا اللہ دا ارادی تکذیب دے دا جبریل تکذیب دا اللہ دا علم تکذیب دے دا اللہ دا ارادی دا علم تکذیب کی کئی دا مسلمان دے کافر دے تو کافر خود دا دے ذکر مووی کہ من کانا عدول جبریل فا انہو کافر دے کافر دے مصدقا لما بین ایدائی دویم دا کتاب تصدیق ام کہلے را کتاب ام کے لئے نمکی تورات جبریل سے کم کتاب راولے رہے دے تورات ترشتیاں وائی نو کدے دروہ جن شا کدے دروہ جن شا نو تورات ام دروہ جن شا کدے دروہ جن شا دا معارض رہا دا معارضی پر کدے کمانے احدالہ الپیش کری مصدقا لما بین ایدائی وہدن و خودن او دا جبریل دے دا ہدایت راولے دے دا ہدایت تصدیق سکے کافری و بشرا للمؤمنین او زیر دے دا پارا دا کسانو چی منون کی دی پا مشتقی کی حکمو چی مبدر آگے دے پارا سی علت مانا دا چی ایمان دا سبب دا دیر دے سبب دا سرے دا دیر دا فشا رہے نو چی سوک زیر رت کی دکی ایمان نیشت دیکھ سنی اشتا ایمان من کانا عدو اللہ اغصب چدا اللہ دشمنی اغصب چدا اللہ دشمنی دا اللہ دشمن دے سوکتے چدا اللہ سر عنادن خلاف دے یا دا اللہ دا مقربین دا اغصب سر دشمنی کی من عادا لی ولیا فقد آزمتو بالحربی او عداوت دا عبد دا اللہ صلاح معصیت تے اجتناب دے دتا اپنا معادات دا اولیاء اللہ او عداوت دا اللہ دا عبد صلاح دا دا غط عظیب دے اظہار دا عداوت تے پاغبان دے اظہار دا عداوت تے پاغبان دے نسوک کی دشمنی دا اللہ دا ملائکو او دا پیغمبرانو و جبریل و میکال جبریل و میکال دا دوارے ذکر باندے خاص کر بعض دا کل نہ بدل دا ملائکو نہ بدل سورہ اللہ دعا جبریل او میکال داولی دا تشریف لکارا دا سورہ پارا دا یو ذریعہ ساتھ ایروس نگو سورہ ساتھ پکاری گی چکل کل دا جمعنا تصمیہ بدل را دی فیہما فاکحتن ونخل ورمان فیہما فاکحتن ونخل ورمان یا وملائکته ورسله وجبریل وميکال فإن الله عدو للكافرين یقینا الله دشمن دے دغه کافرو الله دشمن دے دغه کافرو جبریل علیہ السلام دا نبی علیہ السلام استاد په چاراول جبریل سند جبریل تو سند نو کله چې په سند باندې راځو شو نو ګوره من کانا عدو لجبریل فہو کافر چاہتی سوچی دی جبریل دی چونم دے کافر دے ولی فَإِنَّهُ نَزَّلَهُ عَلَىٰ قَلْبِكَ دا جبریل دے اللہ را لے گلے ستا پڑھلو کچھ اللہ را لے گلے مثل اللہ دو تنزیل دا غیر تقریب دا کفر دے یا یقین دی جبریل را لے قرآن ستا پڑھلو او دا را لے گلے اللہ مثل اللہ تقریب کئی بإذن الله الله پیران الله پیلم نو زما در استاد تذیب کی توکی دادا اللہ دا علم او دا ارادی تذیب دے دادا اللہ دا علم او دا ارادی تذیب دے او مصدقا لما بین ایدائی دے استاد کتاب تصدیق کی تقبل کتاب نمانی دے ہدایت راوی تے ہدایت نمانی دا
دے بشرا راوی مومنان را اس بشرا نہ مانے تو کافر کے کلے کے فإن اللہ عدو للکافرین دارنگے ستا زما او دا پیغمبر پا میں سکے اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر وسیطل واسطہ دے وسیلے کہ سب صحابہ باندے رد گئے نو دا مسلمان دے فدیو جنہ دا ابو ذرعا مشہور قول دے او الکفایہ کی خطیب غدالیم دا خلصہ دے او دارنگے محب الدین الخطیب اگر چکلا العواصم من القواسم مقدمہ لی کی اگر مغزی کر کر رہے اگر وہی کہ اذا رأیت رجلا یا اذا رأیت رجلا ینتقص احدا من اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کل جتائے اس رہے ہوئی دو چاہت پیغمبر صحابوں کے دیو تن تنقیس کاؤ فعلم انہو زندیق فعلم انہو دیوان نے پوشا اذا سرے زندیق دے ولی لأن القرآن عندنا حق وسنة حق ذات القرآن لهم بالنسبان حق وسنة حق وسنة حق وإنما أدى إلينا هذا القرآن وسننا أصحاب رسول الله صلى الله عليه وسلم ذا القرآن وسنة موت النبي عليه السلام صحابه رولي كرا رولي النبي عليه السلام صحابه رولي وهم يزمنا عيره شهودا أو ذا خلق والي سيزمون فشاهدان باندي جر ہو کی شہادت سے کمزور ہے کہ مداوع کمزوری تھی فل جر ہو بھی ہم اولا و ہم زنا دے پا تو پدی بن جر ہے اولا دا اور دس بھی دس دن یہ کون کر کے اس نے تو صحابہ من جر ہتے تصدیق دسے زندیق نبی علیہ السلام نے پیرا فرمایا اللہ اللہ فی اصحابی اللہ نہ ویلے گئے تو اللہ نہ ویلے گئے تو ماں صاحب و بارہ کے من احبهم فبحبی احبهم دا چاہتے ہیں صحابی سرمی نوا تو دا ازما سرمی نوا دکا او دا چاہتے ہیں صحابہ سر بغضو فبی بغضی ابغضاهم ازما سر بغضو ومن اضاهم فقد اضانی چاہتے ہیں صحابی تبدر دیوے ماتے ہوئے ومن اضانی فقد اضا اللہ او چاہتے ہیں اللہ تبدر دیوے ماتے ہوئے اللہ تبدر ومن اضا اللہ فیوشکو ان یاخدا او چاہتے اللہ تبا دینا دیوی میں یقین دیو کہ اللہ بدے ملے دی دایات ساتھ آئی چی اصحاب زمین گا تو پیغمبر امیس کے واسطہ دا امیس کے ساتھ واسطہ دا او سوک چی واسطہ مجروع کی اصل دن مجروع کی تو دیو جنہ حضرت مجردین ہم تعلیہ دے کی لکھلی دی وہ یقین تصور فرمایان فدی خبر باندی یقین ہو کہ چی ضرر صحبت مبتدی فوق ضرر صحبت کافرات سا کہ دا مقتدی دا مجلس ضرر دا دا کافر دا مجلس مزیاد کر و بدترین جنگی مقتدعین جمعان کے باساوی پیغمبر بغض دارن ناکار بھی دتیان آگے بھی دا پیغمبر صحابوں کرے بغض دا روافظ کل پیدا شوئی دا روافظ دے بارے کہ عبدالعزیز فرحاری صاحب بن عمران دا غیر کتاب دے میں نے دان فرولی کہیں دا کتاب من دے مرام الکلام کی عقائد الاسلام مرام الکلام سی عقائد الاسلام سب خواہے کرے جب سب شو او دمو سر دا اغد مانی نسخی اس دا نسخی نے پیدا کیا مرام الکلام تخلی دنے کرے سی عقائد الاسلام پاگی کیا غیلی کری دی چھ لمن قرضت دولت المجوس عن فارس کلچی دی ایران نا دا مجوس حکومت ختم شد تشاور بعض شیاطین ہم سی اقتصادی دین الاسلام دا اغوی مشاران شیطانان را جمع شو راضی دی اسلام خلاف یا پروپیگنڈا چلے دی اسلام خلاف یا پروپیگنڈا چلے فا احدث القول بی ان صحابت ظلمو اہل بیت نا اوی دا خبر شروع کلا چه صحابو فا اہل بیت بالی ظلم کرے فا اہل بیت بالی ظلم کرے ابیا نوی سا اشعار دی یو شاعر وی وَيَأَلَا إِنَّ الْأَئِمَّةَ مِنْ قُرَيْشٍ وَلَاتُ الْحَقِ أَرْبَعَةٌ سَوَابُ وَيَخَبَرْدَار أَئِمَّةُ قُرَيْشُ نَذِي دَسْرُولَ عَلِيٌ وَالثَّلَاثَةُ مِنْ بَنِيهِ عَلِيٌ وَالثَّلَاثَةُ مِنْ بَنِيهِ هُمُ الْأَسْبَاطُ لَيْسَ بِهِمْ خَفَاءُ يَوْ عَلِيْهِ أَوْ دِلِهِ أَغْضَى مَنِّي يَوْ حَسَنُ حُسَيْنَ مُحَمَّدٌ حَنَفِيَ
فصدتم صدق ايمان وبر فصدتم حصل سے دیا فصدتم صدق ایمان وبر وصدتم غيبته كربلاء حسن سے وصدتم لا يذوق الموت حتى يقود الخال يقدمها اللواء محمد بن حنفي غات انه دل او قیامت تنیزی بنا لی ہو خالق بول کسی دا یہ شیر قصیر نے ملے قصیر فتا تھا دادا قصیر خنزیر اشعار عبد القاہر نے جواب پر کی اولاۃ الحق اربعۃ ولیکن لسان اثنین قد سبق الاولاء اولاۃ الحق اربعۃ ولیکن لسان اثنین قد سبق الاولاء وفاروق وراء عمر بحق وذو النورين بعض له الولاء علي بعدهم أظهى إماما بترتيبه لهم نزل القضاء ومبغض من ذكرناه لعين ومبغض من ذكرناه لعين وفي نار الجحيم له الجزاء في نار الجحيم له الجزاء دخلت سير يديك وين وہی برے تو الہ ابن اروے اروے دس عثمان نمور زد اروے دسوی نہ بریما برے تو الہ ابن اروے ومن دین الخوارج اجمعین ومن عمر برے تو ومن عتیق یقال له امیر المؤمنین نو سنی اور جواب اور کہ برے تو الہ ببغض قوم بهم احیا الہ المؤمنین تا دا اغا خلق سر ابو غضو کی چی پاغی بانی اللہ مسلمانوں نے حیات ورکڑے وما ضربنا اروے منک بغض وبغض البر دین الكافرین وبغض البر دین الكافرین ابو بکر لنا حقا امام على رغم الروافد اجمعین على رغم الروافد وفاروق العراء عمر بحق يقال له امیر المؤمنین يقال له امیر المؤمنین دا خنزیران خلق شیعہ او پا شیعہوں کی دکنن لوی شیعہ انشاءاللہ سباب دکنن دے بانے لگ یا وقت اخلما مودودی سے پا خلافت منوکیت کی اگر دو صحابہ سمر رات کرے دارد شیعہن ہوئے دو سوا کتابوں نے خیمہ چھے عام شیعہن تو صحابہ بانی پنجش اعتراضات کری دا پنجش اعتراضات دکل نمک کی ابو مطہر ہلی کری ابو مطہر ہلی ابو مطہر ہلی دا توسی شاگر او توسی کے کلم رکھے دا نو پخلے غل را روان ناغی پوزہ بانی بھی لگے دگے بھی راضی نو ابن قطعبہ مسلمان سنی دا شاگر دو ورطوی ویدا اغا غل دی که در آخر تجرید نوشتایی که در تجرید پاخر که دیگه کرد در تجرید پاخر که اغا با صحابو پینزیش اعتراضات کرد او دا پینزیش اعتراضات دا توسی شاگرد ابو مطهر هلی اغا سلور کالا پا عرفات که و پا منا که پا مزدلفه که بیران که و چه صحابه کافر دی او ایمات و مذاهب و عربا و طول کافر دی کسو دلما سر بلی باسی دلما باسی کن جواب میں تو سیورم کا کیا اعلان ہو مراتب سر مشہور امام شیخ الاسلام امام ابن تیمیہ رحمہ اللہ اگر اغلب نابو سر مناظرہ ہو او حلی اگر دغم و مرش اور شیخ الاسلام داغی کتاب دے دو حلی منہاج الکرامہ فی منصب الامامہ شیخ الاسلام پاگے صدور جلد زخیم کتاب لکھو منهاج السنة النبوية في نقد كلام الشيعية والقدرية وصفاتك اللي كتاب تابت بسرين كتاب منهاج السنة النبوية في نقد كلام الشيعية والقدرية أو ابن قيم صفاتك وذلي نزير نفسه يقين نزير نفسه دارنج محب طبري لا دريم سدي وعلم دي لديه كتاب دي الرياض النظراء في مناقب العشرة أغدر اعتراضه لا غصي الشيخان دق اعتراض لكل جواب من أجل شاء عبد العزيز رحمه الله دام كتاب جاءت في 12 شريعة أغدر اعتراضه لا غصي ابن حجر هيثمي مكي
داغی کتاب دے السوائق المحرقہ، السوائق المحرقہ فعلا سوائق المحرقہ کے اگر دے شیگان لگا پینجے سے ترازنہ رسی وہ موجودی سے تراغ لے لے نو پا خلافت ملوکیت کی اگر آتش کے تلزامت ہوئی گی چھتا پینجی و شک چھتا آتش پیدا آغتا وی مفکر اسلام ہوئی سکتا دے دے اسلام دورانی دو فکر کر شیگان دونا فکر نو کرے لگلی تکر ان شاء الله سبا فدي باني با ذر التفسيركم ذا دعا يتنوى يوكسي ولقد انزلنا إليك آيات بينات ويقنا ما رأيك لي تاتا دلائل واضحة او انكار لكي ذرينا مقاضى الله ذو حكمات انكي او كل ما عهد واحدا او كل ما كي حمزة ده انكار ده وو ده عطف ده ده پا محضوب باني معطوب ده مانا ده اكفروا بالآيات وكلما عهدوا عهدا نبذه فريق منهم آیا دوی انکار کی دا اللہ دلائلنا دوی انکار کی دسنا دا اللہ دلائلنا او دوی انکار کی دا اللہ دلائلنا وکلما عهدوا عهدا او کل چدی لوز کل لوز نبذه فريق منهم نمات کل ایدی لرا شاعت غردو لیدی لرا یولی لیدوینا نبض ویلے کی گی القاو شہ بعزت ہے القاو شہ بعزت ہے یا سلے دے پلار شہ کو تے دراوا سیدا سخوک شہ ہے اگا لڑا مجھے زندر ہوگا اگا سر زندر ہوگا جل سوئی القا تفسیر قرطبی دلتا ہے شیر نکلے وخبرنی من کنتو ارسلتو انما اخذت کتابی مولزم بشمالی کا زاغ سری خبر کلما مادر لے گئے ہو اغمت ہوئی کہ اخذت کتابی مولزن بھی شمالی کا تاز ما خط رواست یو خطا تے اعراض کرو بلدی پگستا رواست نظرت الى عنوانی ہی نظرت الى عنوانی ہی فنبستہو نظرت الى عنوانی ہی کلچ زما خط اغفت توقع تا نفنبستہو اغتا وغردولا کنبذک نالا اخلقت من نعالی من نعالی کا اگا ساغ پانا ساغ چپرا چاگا در شیو اصحاب شیو سنگی لگا گردولا ناغد گردولا نبدا ہوں فریق من ہم دا مسل دے سوک کیوشی تسپکو گوری ہوئی نبدا ہوں شیر ہوگا نبدا ہوں دائی اوغردو ابن قیم داغا کے راستے کے ساتھ اشار دی دیر ہوگا دائی کے اشار دے نبذو کتابا کمی ورائی ظہورہم نبذو کتابا کا من ورائی ظہورہم نبذ المسافر فضلت الاکالی ویستا کتاب دے خلق دا شاہتا غردونے دے لکہ دا مسافر نے جس سرن نڑائی پا دی شی آغا اوارد شاہتا ویسا پہ دام پسی کر دوں کلا چلا گئے اولما جا وکلما آہدو آہدن نکلا چیز روز وکلا وز نبذه فريق منهم نمات قدی لوزر آئے وڈلی لذینا بل اکثرهم لا یؤمنون بلکہ اکثر لذینا باور نکی قدید بعد اول حصہ سورت فقر سورت پا اول حصہ کے اول تقابلات دو قرآن صداقت اور دو قرآن صدق دے دیل پر ذکر کرو چھے تا تداو ہوئی کہ قرآن کم کار کرے توراتم اسمانی کتاب ہو فکم و دلیلو کی تورات ثابت و اسمانی کتاب پا دلیلو قرآن ثابت دو قرآن سے مزا آیا ہو اگر مزا آیا تو تورات نو لہذا نن دمنلو کتاب قرآن جائے اعتراضون رواست داگی جوابنے اکڑا دلیلی ذکر کرے او داگوی دو پارے تمثیلات او پتا غدوئے منو لکے بعضی قابل اصلاح بعضی غیر قابل اصلاح اگر پارے دری مثالونا بیا دا تذکیر بی ایام اللہ او بی اللہ اللہ پا طریقہ باندے داود توحید بین بابی شروع کو او پتا غباب کی داو خودن چی دا کامل انسانیت تا پارے دری سی پتنے دی او صدور نعمتون ذکر کر او دلیل نقلی پیش کے پا توحید باندے دا غیر پس سکرد یہود باز شروع کو پا اول خطاب کی اتن نعمتون دو عذابونا او دا غدری قسم زندگی قربی بدوی او مصری چی پتی کی دیو کلشیو نی دویم کے دری پلیتی دا مشارانو سلور دا موجودینو او پائی کی پمین اس کی دا خبرمو خوزلا
کہ دا قانون پا اعتبار باندھے جی بالکل غلط تھی پدوی کی تولی را پدوی کی تعمق تھے پدوی کی ہلے اوزان گے دجون پر اعتبار دا محرفین دی جی دنیا دا قیادت اہم نہیں کہہ دے جی سر سر مساوی نہیں کہہ دے اور جی سر مطابع نہیں کہہ دے بے داؤ ہو جد انبیاء اصل مقصد اگر اللہ سر تعلق اور انبیاء اصل مقصد دا بندیانو اقبل میز کے تعلق داغے نتاس خلافوں کو انکار ہو من الاواہی و اتیان من نواہی او داغے نپس دائیو خود کہ تاس اقبل پیغمبران لگی من لی تو تاس بپردی سو من نو انکار ہو من انبیاء سابقین و کتب سابقہ و حاضر نبی و حاضر کتاب دوانو پارے تسمم بزجر رولا او آخر کی خلاصت ما سباقہ پشک